بولساقمۇ، ئاز بولساقمۇ، ئاجىز بولساقمۇ، يۈرىكىمىزنىڭ ئىخلاسى ئاللاغا يارىپ قالسا، ئاشۇ خەلقىمىزنىڭ بېشىغا كەلگەن قارا كۈن يىراق كېتەر دېگەن بىر مەقسەتتە بۇ تىرىشچانلىقنى قىلدۇق. بۇ سەپەرگە ئاتلاندۇق. ياراتقان ئاللانىڭ ئىلتىپاتى بىلەن، خەلقىمىزنىڭ دۇئالىرى بىلەن، ئىخلاس ۋە سەمىمىيەتتىن چىققان ياردەملىرى بىلەن، قوللاشلىرى بىلەن بىز بۇ سەپەرنى 22 كۈن داۋاملاشتۇردۇق. بىزنىڭ ئەسلى غايىمىز ئەنقەرەگە يېتىپ بېرىش بولغان بولسىمۇ، بىز ئەنقەرەنىڭ كىرىش ئېغىزىدا توختىتىلدۇق ۋە ئاخىرقى سەپىرىمىزنى شۇ يەردە ئاخىرلاشتۇردۇق. ئەتىگەن شۇ يەردە ئەڭ ئاخىرقى ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئېچىش بىلەن بۇ يەردىكى سەپىرىمىزنى تاماملاپ بۇ يەرگە كەلدۇق. بۇنىڭ ئۈچۈن ئىككى كۈن سۆھبەت، مۇنازىرە ۋە دىيالوگلار بولۇپ ئۆتتى. بىز دېگۈدەك دەردىمىزنى، دەيدىغان گەپلىرىمىزنى، ھەممىڭلارنىڭ قەلبىنىڭ ساداسىنى ئاڭلاتتۇق ۋە ئۇنىڭغا تىرىشتۇق. ئەپسۇس، ھەر بىر ئىنساننىڭ، ھەر بىر دۆلەتنىڭكى ئۆزىگە يارىشا ئىشى، ئۆزىگە يارىشا قائىدە-ئۇسۇلى بولغانلىقى ئۈچۈن، بۇلار بىزگە نۇرغۇنلىغان ئۆزرىلەرنى ئوتتۇرىغا قويۇپ، ئالدىمىزغا قويۇپ، بىزنى مۇشۇ يەردىن قايتىشقا تەكلىپ قىلدى. بىز مەجبۇر بولدۇق، يەنى ئامالسىز قالدۇق. ئۇنىڭ ئۈچۈن بىز قايتتۇق. ئاللاغا يەنە مىڭلارچە شۈكۈركى، بىز بۇ سەپەرنى 20 كۈندىن ئارتۇق داۋاملاشتۇرۇشقا مۇۋەپپەق قىلىندۇق. بۇ جەرياندا نۇرغۇنلىغان ئاخباراتلارغا، نۇرغۇنلىغان خەلقلەرگە بىز ۋاكالەت بەردۇق. ۋەتەندىكى مەسىلىنىڭ، ھادىسىنىڭ ئەيتاۋۇر بىر مەسىلە ئەمەس. بۇ ئەمەلىي بىر ھەقىقەت ئىكەنلىكىدىن، ھەقىقىي بىر قىرغىنچىلىق، ئىرقىي قىرغىنچىلىق ئىكەنلىكىدىن خەۋەر بەردۇق. شۇنىڭ بىلەن بىرگە، شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بۇ زېمىننىڭ مۇستەقىللىقى، ئۇ يەردىكى خەلقىمىزنىڭ ھۆرلۈكى، ئازادلىقى ئۈچۈن نېمە قىلىش توغرا كەلسە، شۇنىڭغا تەييار ئىكەنلىكىمىزنى كۆرسەتتۇق ۋە ئۇنىڭغا تىرىشتۇق. بىزنىڭ خەلقىمىزنىڭ بىر قىسمى بارغان بولسا، يەنە بىر قىسمى بارالمىغان بولسىمۇ، ھەممىمىزدە ئوخشىمىغان بىر شەكىلدە بىر سەمىمىيەتنى كۆردۇق ۋە دۇنياغا بۇ سەمىمىيەتنى كۆرسەتتۇق. ئاللا نېسىپ ئەتسە، ئىنشائاللا، بۇندىن كېيىن ئوخشىمىغان بىر پائالىيەتلەرنى، ئوخشىمىغان قەدەملەرنى ئالالايدىغانلىقىمىز، ئوخشىمىغان ئىشلارنى قىلالايدىغانلىقىمىز، يەنە مۇستەقىللىقىمىز، ھۆرلۈكىمىز ئۈچۈن نېمە قىلىش توغرا كەلسە، شۇنى قىلالايدىغانلىقىمىزنى بىز ئىسپاتلىدۇق. تەكبىر! ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! بىز بۇ مۇناسىۋەت بىلەن ئالدى بىلەن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا چەكسىز ھەمدۇ سانا ئېيتىمىز. ئۇنىڭدىن كېيىن بىزنى قوللاپ-قۇۋۋەتلىگەن بارلىق قېرىنداشلىرىمىزغا رەھمىتىمىزنى بىلدۈرىمىز. ۋە بىز بىلەن بىرگە مۇشۇ جاپالىق سەپەرنى 10 كۈن، 15 كۈن ۋە باشتىن باشلاپ ماڭغان 20 نەچچە كۈنلۈك سەپەرنى بىللە باسقان بارلىق قېرىنداشلىرىمىزغا رەھمەت ئېيتىمىز. بىزنى يىراق-يېقىندىن قوللىغان بارلىق جەمئىيەتلەر، شەخسلەر، تەشكىلات رەھبەرلىرى، بارلىق قېرىنداشلىرىمىز، يەككە سىياسىي پائالىيەتچىلەر، ھەرىكەتچان قېرىنداشلىرىمىزنىڭ ھەممىسىگە سەمىمىي رەھمەت ئېيتىمىز. ئاللا رەھمەت قىلسۇن، ئاللا رازى بولسۇن. تەكبىر! ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! مۇشۇ مۇناسىۋەت بىلەن مەن خەلقىمىزدىن، قېرىنداشلىرىمىزدىن بىر نەرسىنى ئۆتۈنىمەنكى، بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسى بىر جەمئىيەتنىڭ ياكى بىر تەشكىلاتنىڭ ياكى مەلۇم بىر توپلۇقنىڭ مەسىلىسى ئەمەس، ھەر بىرسىمىزنىڭ ئايرىم مەسىلىسى. بۇنىڭ ئۈچۈن بىز بۇندىن كېيىن مەيلى تەشكىلات رەھبەرلىرى بولسۇن، مەيلى شەخس بولىلى، شەرقىي تۈركىستان داۋاسىدا بۇ ئىشنى قىلغىلى بولمايدۇ ياكىدە قىلالمايمىز دېگەن سەۋەبلەر بىلەن، قاراشلار بىلەن، پىكىرلەر بىلەن چەكلىنىشتىن ساقلىنىشنى ئۈمىد قىلىمەن. ۋەتەننىڭ مۇستەقىللىقى، خەلقىمىزنىڭ ھۆرلۈكىدىن ئىبارەت بۇ يولدا، بۇ داۋادا بىزنىڭ كاللىمىز نېمىگە ئىلسە، قولىمىزدىن نېمە قابىلىيەت بولسا، قانداق بىر پىكىرگە كەلسەك، بۇنى ئۆزئارا مۇناسىپ كۆرگەن كىشىلەر بىلەن پىكىرلىشىش، مەسلىھەتلىشىش بىلەن قىلىشنى، ئۇنىڭغا قەدەم قويۇشنى، قولىمىزدىن كەلگىنىچە ھەرىكەتكە ئۆتۈشنى ئۈمىد قىلىمەن، ئارزۇ قىلىمەن، قېرىنداشلار. ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! ۋەتەندە ئۇ بولدى، ۋەتەندە بۇ بولدى دېگەن بۇ سۆزنى ئۆزىمىزدىن ئۆزىمىزگە دەپ قويۇپ، بۇ ھېسسىياتىمىزنى ئەمەلىيەتكە، ھەرىكەتكە ئايلاندۇرمىغان ئەھۋال ئاستىدا دۇنيا خەلقى ھەرگىز قوزغالمايدۇ. دۇنيا خەلقى بۇ داۋايىمىزنىڭ چىنلىقىغا ئىشەنمەيدۇ. مانا بۇنى بىز كۆرۈپ ياشاۋاتىمىز. بىز شۇنچىۋالا ھەرىكەت قىلىپ باققان. چىققاندەك قىلىمىز، داۋا قىلغاندەك قىلىمىز. ئەمما بىر 35 مىليوندىن 50 مىليونغا قەدەر مىللەت ياشايدىغان بىر دۆلەتنىڭ، چۈنكى ئۇلار كۆپ زور ساندىكى بىر خەلقنىڭ داۋاسى، ئادەتتىكى بىر ئىنساننىڭ داۋاسىچىلىك ئوتتۇرىغا چىقمايۋاتىدۇ. دۇنيا خەلقىنىڭ دىققىتىنى تارتمايۋاتىدۇ. بۇنىڭدىكى ئەڭ كىچىك سەۋەبنىڭ بىرسى، بىزنىڭ ئاشۇ ۋەتەندىكى ئازاب-كۈلپەتنى ھېس قىلغان قەلبىمىزدىكى بۇ ھېسسىياتنىڭكى ئەمەلىيەتكە، ھەرىكەتكە ئايلانمىغانلىقىدىن. بىز بىر بولىلى، 10 بولىلى، 1000 بولىلى، بۇنى ھەرىكەتكە ئايلاندۇرايلى، قېرىنداشلار. قولىمىزدىن نېمە كەلسە شۇنى قىلىلى. ئوتتۇرىغا ئاچىقىلى. ئاشۇ دەردىمىزنى، ئاشۇ ھېسسىياتىمىزنى ئۆزىمىز ئۆزىمىزگە ئەمەس، پۈتۈن دۇنيا خەلقىگە ئاڭلىتىشقا تىرىشايلى. مېنىڭ بۇ مۇناسىۋەت بىلەن يەنە بىر دەيدىغىنىم، بارلىق تەشكىلات، جەمئىيەت رەئىسلىرىدىن، ئەزالىرىدىن ئۈمىد قىلىدىغىنىمىز، بىز بۇندىن كېيىنكى خىزمەتتە، بۇندىن كېيىنكى بۇ داۋادا بۇنى يەنە ئەنئەنىگە ئايلاندۇرۇپ، بۇنى ئوخشاش بىر ئىزدە، ئوخشاش بىر ھالەتتە چۆگۈلتۈپ، بىر تەرەققىياتنىڭكى، بىر نەتىجىنىڭ يولىنى ئاچماي مۇنداق مېڭىشتىن ساقلىنىش ئۈچۈن، بىز ھەر قانداق بىر شەخسىي مەقسەتنى ياكى شەخسىي قاراشنى ئومۇمنىڭ مەنپەئەتى ئۈچۈن، بىر دۆلەتنىڭ مەنپەئەتى ئۈچۈن قىرىلىپ كېتىۋاتقان، ئاياغ ئاستى قىلىنىۋاتقان ھەمشىرىلىرىمىزنىڭكى داۋاسى ئۈچۈن بىرلىككە كېلەيلى. ھەر قانداق قاراشلىرىمىزدىن كېچەيلى. ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! ئۆتۈنۈپ سورايمەنكى، بىز ھېچقانداق ئوخشىشى بولمىغان بىر كۈننى كۆرۈۋاتقان بىر مىللەت. دۇنيادا تارىختا مىسلى كۆرۈلمىگەن بىر ئازاب، بىر قىرغىنچىلىق، بىر خورلۇقنى ياشاۋاتقان بىر مىللەت. بۇنداق بىر مىللەت بۈگۈنكىدەك بۇنداق كەسكىن بىر ۋەزىيەتتە، بۇنداق بىر جىددىي پەۋقۇلئاددە ھادىسە ۋەزىيىتىدە، يەنە سەن، پەن، مەن ئۇنى، مېنىڭ قارىشىم بۇ، سېنىڭ قارىشىڭ ئۇكەن دەپ تۇرۇش بىزگە ياراشمايدۇ، قېرىنداشلار. بىز سىياسەتنى سىياسەت بويىچە چۈشىنەيلى. سىياسەت ئەخلاقىنى چۈشىنەيلى. بىز بىر تال قاراشتا ئوخشىماسلىق بىلەن، بۇ ئوخشىمايدىغان قاراش سەۋەبلىك يامان كۆرۈش ياكى پىكىر ئىختىلاپىنى ھەممە ئىشقا ئاپىرىپ، ھەتتا داۋالىرىمىزغىچە ئەكىرىپ، ما داۋانى كېچىكتۈرىدىغان، بۇ داۋانى ئاجىزلاشتۇرىدىغان ئىشنى قىلمايلى. بۇ مەگە يىغىلغان ھەممىمىز خەلق، شەرقىي تۈركىستان خەلقى. سىلەردىن مەن سورايمەنكى، بىر سوئال خەلقىمىز. مۇشۇ تەشكىلاتلىنىڭ، جەمئىيەتلىنىڭ، تەشكىلات قۇرغۇچى رەھبەرلىرىنىڭ، سىياسىيونلىرىنىڭ ھەمكارلىشىپ ھەرىكەت قىلىشىنى خالامسىلەر، خالىمامسىلەر؟ خالايمىز! بىز بۇنى ئارزۇ قىلىمىزغۇ؟ ئارزۇ قىلىمىز! ئاللا رازى بولسۇن! رەئىسلىرىمىزدىن ئاللا رازى بولسۇن! ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! پىكىر ئىختىلاپى، كۆز قاراشتا ئوخشىماسلىق ھەر دەۋردە، ھەر جەمئىيەتتە، ھەر شەخستە بولىدۇ. ھەر بىر ئىنسان ئايرىم بولغانلىقى ئۈچۈن، ھەر بىر ئىنساننىڭ ئايرىم كاللىسى، ئايرىم مېڭىسى بولغانلىقى ئۈچۈن ئوخشىمايدىغان پەرقلەر بولىدۇ، ھەر خىل قاراشلار بولىدۇ. ئەمما بىز ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭكى ئوخشاش بىر داۋايىمىز بار. ئۇ بولسىمۇ تارتىۋېلىنغان يۇرتىمىزنىڭ مۇستەقىللىق خىزمىتى، ئاياغ ئاستى قىلىنىۋاتقان سىڭىللىرىمىزنى قۇتقۇزۇش مەسىلىسى، ئىرقىي قىرغىنچىلىققا دۇچ كېلىۋاتقان، ئۈنسىز يوق قىلىۋېتىش ئۈچۈن ئىچكىرى ئۆلكىلەرگە يۆتكەپ كېتىلگەن نەچچە يۈز مىڭ خەلقىمىزنىڭ داۋاسى. بۇ داۋا ئۈچۈن قېرىنداشلىرىمىز، بىز بىرلىشەيلى. بىز خىزمەتنى بىرلىكتە قىلايلى. يۇقىرى سۈپەت يارىتايلى. ئۈنۈم يارىتايلى. بۇ داۋانى ئەڭ يۈكسەك، ئەڭ يۇقىرى پەللىگە چىقايلى. بۇ داۋادا بىز ئۇنى دېمەيمىز، بۇنى دېمەيمىز. ئۇنى دېسەك دۆلەت خاپىلاپ قالىدۇ، بۇنى دېسەك ۋەزىيەتكە توغرا كەلمەيدۇ دېگەندەك ئۆزىمىزگە ئوخشىمىغان قىزىل چىراغلارنى ياندۇرۇپ، ئوخشىمىغان چەكلىمىلەرنى قويۇشتىن بىر ئاز چەكلىنەيلى، قېرىنداشلار. تەكبىر! ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! بىزنىڭ ۋەزىيىتىمىز ھېچكىمگە ئوخشىمايدۇ. بۇنداق بىر ۋەزىيەتتە بىز ئۇنى قىلساق بولمايدۇ، ئۇنى دېسەك بولمايدۇ دەپ تۇرۇپ ئىش قىلالمايمىز، قېرىنداشلار. بىز قولىمىزدىن نېمە كەلسە، بىرىنچىدىن، ئاللانىڭ دىنىغا، ئاللانىڭ شەرىئىتىگە خىلاپ بولمىغان ئەھۋال ئاستىدا قولىمىزدىن نېمە كەلسە شۇنى قىلىشىمىز لازىم. قولىمىزدىن كەلگەننى قىلىپ بېقىشىمىز لازىم. ئەڭ كۈچەپ تۇرۇپ قىلالايدىغان يۇقىرى پەللىدىكى ئىشنى قىلىپ بېقىشىمىز لازىم. ئۇنىڭ ئۈستىدىكىنى ئاللاغا قويغان ۋاقتىمىزدا، «إن تنصروا الله ينصركم»، ئاللانىڭ ۋەدىسى ئاساسىدا ئاللا بىزگە ياردەم قىلىدۇ. ئەمما قىلالايدىغان ئىشلىرىنىڭ ئىچىدىكى ئەڭ ئاددىيسىنى، ئەڭ ئاسىنىنى، ئەڭ ئادەتكە ئايلانغان، ھېچكىمنىڭ يۈرىكىگە تەگمەيدىغان، زىتىغا تەگمەيدىغان ئاسان ئىشنى، ئاجىز ئىشنى تاللىۋېلىپ، بۇنى ئادەتكە ئايلاندۇرۇۋاتمايلى، قېرىنداشلار. جاپالىق بولسىمۇ، بىر ئاز خەتەرلىك بولسىمۇ، بىر ئاز خاپىلىقى بولسىمۇ، بىز غەيرەت قىلايلى. چۈنكى بىزنىڭ مەسىلىمىز ھېچكىمنىڭ مەسىلىسىگە ئوخشىمايدۇ. مەيلى تۈركىيە، مەيلى ئامېرىكا، مەيلى ئەنگلىيە، فرانسىيە، نە بولسا بولسۇن، بۇلارنىڭ ھەممىسىنىڭ دۆلىتى بار. بۇلارنىڭ ھەممىسىنىڭ ئىشى ئىزىغا چۈشۈپ بولغان. بۇلارنىڭ بېشى ساق. بۇلارنىڭ خەلقى ئۆلتۈرۈلۈۋاتمايدۇ. بۇلارنىڭ ئۈستىدە ئىرقىي قىرغىنچىلىق يوق. بۇلارنىڭ ئاچا-سىڭىللىرى دەپسەندە قىلىنىۋاتمايدۇ. بۇلارنىڭ ئاچىلىرى نۆۋەت بىلەن باسقۇنچىلىققا ئۇچرىمايۋاتمايدۇ. شۇ. بۇ ھادىسە بىزنىڭ بېشىمىزدا، قېرىنداشلار. ئۇلار ھەر ۋاقىت ئۇنى قىلما، بۇنى قىلما دېيىشى مۇمكىن. چۈنكى بۇ ۋەزىيەت ئۇلارنىڭ بېشىغا كەلگەنلىكى ئۈچۈن. بۇ ھادىسە، بۇ ۋەھشىيانە قىرغىنچىلىق بىزنىڭ بېشىمىزغا كەلدى. بۇ ھاياتنى بىز ياشاۋاتىمىز. بىز ھايات ئىنسان بولاۋالساق، ئۆزىمىزنى ھايات ھېسابلايدىغان بولساق، بىز بۇ نومۇسقا، بۇ ئىپلاسلىققا، بۇ تاجاۋۇزغا قارشى نېمە دېيىش توغرا كەلسە، نېمە قىلىش توغرا كەلسە، شۇنى قىلىشقا بىز ھەقلىق. بۇنىڭغا ئاساسەن جۈرئىتىمىز بولۇشى كېرەك، قېرىنداشلار. ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! مۇستەقىللىقى! مۇستەقىللىقى! ھۆرىيىتى! ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! قېرىنداشلار، مەن سۆزۈمنى ئۇزارتماي، بىز ئاللا نېسىپ ئەتسە يەنە ئوخشىمىغان پائالىيەتلىرىدە، ئوخشىمىغان ھەرىكەتلىرىدە تەڭ ھەرىكەت قىلىمىز. بىز سۆيۈندۇق. بىز سىلەردىن رازى. ئامىن. باشتا تەلەپ قىلغىنىمىزدەك، قېرىنداشلىرىمىزدىن، رەئىسلىرىمىزدىن ئارتۇق گەپ قىلغان بولساق، ئارتۇق تەلەپ قويغان بولساق، كەچۈرۈم قىلىشنى، توغرا چۈشىنىشنى، قەلبىمىزدىكىنى چۈشىنىشنى، ئېغىزىمىزدىن چىققان لەپزىمىزدىكى خاتالىقنى ئاساس قىلىپ ئەمەس، قەلبىمىزدىكىنى چۈشىنىشنى ئۈمىد قىلىمەن. بۇندىن كېيىنكى خىزمەتتە مەيلى ئامېرىكىدىكى، ياۋروپادىكى، تۈركىيەدىكى، نەدىكى بولسا بولسۇن، ھەممىمىزدە بىر بىرلىك بولسۇن، قېرىنداشلار. بىر سەمىمىيەت بولسۇن. ما سەمىمىيەتنىڭ كۈچى پەۋقۇلئاددە چوڭ، قېرىنداشلار. بۇ سەمىمىيەتنىڭ كۈچى پەۋقۇلئاددە چوڭ. بۇ ئەمەلىي ھەرىكەتنىڭ كۈچى، ئۇنىڭ تەسىرى پەۋقۇلئاددە چوڭ. بىز 20 كۈنلۈك بۇ مۇساپىدە قېرىنداشلىرىمىز، ئەلۋەتتە، بۇ مىننەت قىلىپ ئەمەس، ھەرگىز، ھەرگىز مىننەت قىلىپ ئەمەس، ياكى پەخىرلىنىپ ئەمەس، يا خۇدىمىزنى بىلەلمەي ئەمەس، 20 كۈنلۈك سەپەردە ھەقىقەتەن ئوخشىمىغان جاپالارنى تارتتۇق. قېرىنداشلىرىمىز ئوخشىمىغان جاپالارنى تارتتى. ئاللاھۇ ئەكبەر! بۇ بىر ئەمەلىي ھەرىكەت بولغانلىقى ئۈچۈن يول ئۈستىدە نۇرغۇنلىغان، يەنى مۇشۇ سەمىمىيەتتىن، مۇشۇ ئەمەلىيەتچانلىقتىن، مۇشۇ ھەرىكەتتىن تەسىرلەنگەن نۇرغۇن خەلقنى كۆردۇق. بىز ئۈچۈن، بىزنىڭ شۇ كېتىۋاتقان، ئاشۇ قاردا، ئاشۇ دۆڭلەردە كېتىۋاتقان، ئاشۇ ئادەم يوق يەرلىرىدە تەكبىر توۋلاپ، شۇ ئادەم يوق يەرلىرىدە قېرىنداشلىرىمىزغا ئەركىنلىك دەپ چاقىراپ، ۋارقىراپ كېتىۋاتقان ئەھۋالىمىزنى كۆرگەن نۇرغۇن خەلق كەينىگە، ئالدىغا بېرىپ، چاي ئېلىپ، ئۇنى بۇنى ئېلىپ، كەينىمىزدىن كېلىپ بىزدىن ھال سورىدى. مانا بۇ بىر سەمىمىيەتنىڭ ئىپادىسى. سەمىمىيەتنىڭ ئەمەلىي تەسىر كۆرسەتكەنلىكى. قېرىنداشلىرىمىزدىن، تەشكىلات، سىياسىيون رەھبەرلەردىن بىرلىكنى ۋە پۈتۈن خەلقىمىزدىن ئوخشاش بىر سەمىمىيەتنى، بىر ھەرىكەتچانلىقنى ئۈمىد قىلىمەن، ئارزۇ قىلىمەن. قېرىنداشلاردىن ئاللا رازى بولسۇن. رەھمەت. بۇ سەپەردە، ئەلۋەتتە، نۇرغۇن قېرىنداشلىرىمىز ناھايىتى جەڭگىۋارلىق كۆرسەتتى ۋە بەك چوڭ كۈچ چىقاردى. بولۇپمۇ ئەيشىراجىم، مەسىلەن، ئەكبەرجان ۋە مەن سېيىتنۇرجى دەپ ئاتىدىم بۇ قېرىندىشىمىز. بۇلار ماڭا ناھايىتى يېقىندىن پەۋقۇلئاددە ياردەم بەردى. مۇشۇ جامائىتىمىزنىڭ ئادەتتىكى شەخسىي ئىشلىرى قەدەر بۇلار ئالاھىدە كۆڭۈل بۆلۈپ خىزمەت قىلدى. بىر مەسئۇل سۈپىتىدە ئەمەس، بىر خىزمەتكار سۈپىتىدە ھەرىكەت قىلدى، خىزمەت قىلدى. بۇلار ئۈچۈن ئاللا رازى بولسۇن، رەھمەت ئېيتىمەن. بۇ جەرياندا، سەپەر جەريانىدا بىر ئاز بۇ نەچچە كۈنلۈك سەپەر بولغانلىقى ئۈچۈن، رەت تەرتىپ مەسىلىسى مۇناسىۋىتى بىلەن ياكى بەزى قائىدە يوسۇننى چۈشەندۈرۈش ۋە ئۇنىڭغا رىئايە قىلىشقا ئەھمىيەت بېرىشكە چاقىرىپ، بەزى بىر گەپ سۆزلىرىدە ئېگىز-پەس بولۇپ قالغان بولسا ۋە بارمىغان، قېلىپ قالغان، بارالمىغان قېرىنداشلىرىمىزنى چاقىرىش، دەۋەت قىلىش جەريانىدا ئارتۇقچە بىر نەرسە تەلەپ قىلىپ قالغان بولساق، بارلىق قېرىنداشلىرىمىزدىن ئەپۇ سورايمەن، كەچۈرۈم سورايمەن، قېرىنداشلار. يا ئاللا، بىسمىللا، ئاللاھۇ ئەكبەر! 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 مۇشۇ مۇناسىۋەت بىلەن يەنە مەن ھەممەيلەننىڭ ئىسمىنى تۇتۇپ بىر-بىرلەپ ئاتاشقا تامامەن بولۇپتۇ، ئەمما ۋاقىت مۇناسىۋىتى بىلەن قۇتۇلالمايمەن. مۇشۇ ياشانغان بوۋىلىرىمىز، دادىلىرىمىز، تاغىلىرىمىز ناھايىتى ئىزچىل بىر ئىرادە بىلەن ئاخىرغىچە مۇشۇ يەرگە كەلدى. بۇ سەمىمىيىتىدىن، بۇ غەيرىتىدىن بىز ئەلۋەتتە تەسىر ئالىمىز. بۇنىڭ ئۈچۈن ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. بۇ ھىرا تەربىيەلەش مەركىزىدىكى لوقمانجان مۇئەللىممۇ جىق ھەسسە قوشتى. كىشىلەرنىڭ بارىدىغانلىرىنى ئاپىرىش مۇناسىۋىتى ۋە بىر نەرسە يازىدىغان، تەرجىمە قىلىدىغان ئىش بولسا، لوقمانجان مۇئەللىم ئانى قىلىڭ، مانى قىلىڭ دېگەن ئىشلىرىدا جىق ئاۋارە قىلدۇق. بۇ مۇناسىۋەت بىلەن بۇ ئىنىمىزگە ھەم رەھمەت ئېيتىمەن. بارلىق قېرىندىشىمىزدىن ئاللا رازى بولسۇن. ئاخىرىدا ما ياردەمچىم ئەيسا ھاجىم يۈرەك سۆزىنى دېسۇن. ئۇنىڭدىن كېيىن ئەكبەرجان قالغانلىقى ۋاكالىتەن بىر ئىككى ئېغىز سۆزنى قىلسا، سۆزىمىزنى تاماملىساق بولىدۇ، قېرىنداشلار. ئاللا سىزدىن رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. ئاللانىڭ پەيغەمبىرى رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. سالام ئەلەيكۇم قېرىنداشلار، ھەممىڭىزدىن ئاللا رازى بولسۇن. بىز بۇ جاپانى چەكتۇق دەپ، جاپا ئەمەس، بەك كەيپلىك، يەنى ماڭدۇق، ئەلھەمدۇلىللا. شۇنداق يولدا ماڭغان چېغىمىزدا ئۆزىمىزنى روھلۇق ھەممە بالىلار ئۆزۈڭلار بەلكى ۋىدېئودا كۆرگەن بولۇشۇڭلار مۇمكىن. بىزگە ھېچقانداق جاپا ھېس ئېتىلمىدى، ئەمما مۇشۇ توپتا بەزەن بولغان گەپ بىراز بىزگە تەگكەن يەرلىرى بولدى. بىز ئۇ قىلغان گەپ، ئۇنداق بىزنى تۈزەلتىش ئۈچۈن گەپ قىلغان قېرىنداشلار بولۇشى مۇمكىن. بىز بۇنىڭدىن رازى. ئەمما قېرىنداشلارمۇ بىز ئۇرۇش-تۇرۇش گەپ قىلىپ قالغان بولساق، ما بىزگە باشقۇرۇش تەشكىل جەريانىدا قېرىنداشلىرىمىزغا ئاينىدا تۇر، ماينىدا تۇر دەپ قالغان بولساق، بۇ قېرىنداشلارمۇ رازى بولسۇن. ھەممىڭىزدىن ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلىرىم. مەن شۇ ۋاقتىڭلارنى ئالمايمەن، چۈنكى بەك توڭلاپ كەتتىڭلار. مېنىڭ بىر تەلىپىم بار، شۇ باشقا تەلىپىم يوق. ھەر قايسى جەمئىيەتنىڭكى، ھەر قايسى ۋاقىتنىڭ ئىنسانلىرىنى باراۋەر بىرلىككە چاقىرىمەن. ئاللا ھەممىڭىزدىن رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللا. ئەلى ئەكبەر ھاجىم، ما بىزگە بىر دۇئا سۆز قىلىپ بەرسۇن. تامام، تامام. تامام، سىلەر توغرىراق تۇتۇپ بەرسىلە، ئانى توغرىراق تۇتۇپ بەرسىلە، سۆزلىگەن ئادەمگە توغرىلاپ تۇتۇپ بەرسىلە. بولىدۇ، باشقا ئادەمگە توغرىلىنىپ قېلىۋاتىدۇ كۆپىنچە ۋاقىتلاردا. ئۆتەپ كەتكىنى نېسىپ قىلسۇن. ئاللا تائالا پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمان قېرىنداشلىرىمىزنى ۋە پۈتۈن دوغۇ تۈركىستاندىكى خىتاي كاپىرلارنىڭ تېگىدە ياشاۋاتقان مەزلۇم قېرىنداشلىرىمىزغا ئاللاھۇ تائالا ئىنشائاللا مۇشۇ قېرىنداشلىرىمىزنىڭ كەينىدىن بىرلىك باراۋەرلىك قىلىپ، ھەممىمىز مۇشۇ قېرىنداشلىرىمىز بىلەن بىرلىشىپ، بىرلىك باراۋەرلىكتە بىر يەردىن باش، بىر يەردىن قول تۇتۇپ ياشىماققا نېسىپ قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله. ياق، قېرىنداشلار، ئېيتىڭلار، يېنىڭلار، يېنىڭلار دېگەنچە. قايتىڭلار، قايتىڭلار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئىسلام ئەركەكلىرىدىن بولغان ئەي شەرقنىڭ ئاتىلىرى. ئەسسالامۇ ئەلەيكۇم، ئىسلام ئوغلانلىرىدىن بولغان ئەي شەرقنىڭ يىگىتلىرى. ئەسسالامۇ ئەلەيكۇم، قەلبى ئازاب، ھەسرەت دەردىدىن نالە قىلىۋاتسىمۇ، تىلىدىن زىكىر، يۈرىكىدىن ئىمان ساقلىۋاتقان، ھەر دەقىقىدە مەتە نەسرۇللاھ دەپ نىدا قىلىۋاتقان مەھزۇن ۋە چارىسىز كۆڭۈلنىڭ ئانىلىرى. ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن ۋۇجۇدى بىلەن قان قىساسقا بوغۇلۇپ كەتكەن ياۋلارغا قارشى ئاتلىنىش ۋە زالىمغا قارشى ھىممەت كۆرسىتىشتە ئەركەكلەرنى ھەر قېتىم خىجالەتكە مەھكۇم قىلغان ۋە قىلىۋاتقان سۈمەييەنىڭ نەۋرىلىرى، نۇزۇگۇمنىڭ ئىزباسارلىرى، خەدىچەنىڭ، سۈمەييەلەرنىڭ تىرىك ئۆرنەكلىرى. ئالدى بىلەن ھەممىڭلارغا ئۇلۇغ ئاللاھتىن غەيرەت، جاسارەت، ھەقىقىي ۋەتەنگە بولغان چەكسىز ئىشتىياق، مىننەتسىز ياخشى كۆرەلەيدىغان مىسلىسىز سۆيگۈ تىلەيمەن. شۇنداقلا شۇنداقلا قەھرىتان قىشنىڭ سوغۇق قەدەملىرى، قەھرىتان قىشنىڭ سوغۇقىدا قەدەملىرىنى توختاتمىغان، زۇلۇمنىڭ دەھشىتىنى كۆز ياشلىرى ۋە ئاھۇ پەريادى بىلەن ئۆيىدە يىغلاپ ئەمەس، زالىمنىڭ يۈرىكىگە مىخ بولۇپ تاقىلىدىغان ھىممىتى بىلەن ھەر قەدىمىدە پات يېقىنقى تارىخ سەھىپىسىگە بىر قۇردىن، بىر قۇردىن شەرەپلىك قۇۋۋەت ۋە جاسارىتىنى يازغۇدەك دەرىجىدىكى كۈچلۈك ۋەتەن ئىشتىياقى ئارقىلىق گەرچە كۆز بىلەن كۆرۈنمىسىمۇ، ئۇلۇغ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇرئانى كەرىمدە دېگىنىدەك، كەتەبەللاھۇ لەئەغلىبەننە ئەنە ۋە رۇسۇلى، ئىننەللاھە قەۋىييۇن ئەزىز. ئاللا ۋە ئۇنىڭ ئەلچىسىگە خاس بولغان ۋە ئىزباسارلىرىغا ئائىت بولغان لەۋھۇل مەھپۇزدا يېزىلىپ كەتكەن غەلىبىگە لايىق بولۇپ قايتقان ئۇشبۇ مۇبارەك كارۋانغا ۋە پۈتۈن كارۋان ئەھلىگە رەھمىتى ۋە ھېكمىتى چەكسىز بولغان رەببىمدىن مەغپىرەت ۋە ئۇشبۇ كارۋاننىڭ باسقان ھەر قەدىمىنىڭ ۋەسىلىسى بىلەن ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا نىجاتلىق، سائادەت تىلەش بىلەن بىرگە، بۇنىڭدىن كېيىنمۇ ۋەتەننىڭ زالىمنىڭ ئىپلاس قەدەملىرىدىن پاكىزلاش، قان قىساسلىرىمىزنى ئېلىش يولىدا ئۇخلاپ قالماي، ئېرىنمەي، تېلىكمەي، بۇنىڭغا ئوخشىغان ھەر تۈرلۈك پىداكارلىقلارنى قىلىپ تۇرۇش ئۈچۈن ھەقىقىي ساداقەت ۋە قورقماس يۈرەك تىلەيمەن. ھەممىمىزگە ئايان بولغاندەك، 2014-يىلدىن باشلاپ ھىجرانلار باشلاندى. 2016 تامامەن ئالاقىلەر ئۈزۈلدى. 2017 ۋە 2018 قايغۇلار، ئازابلار، دەردلەر ئاسمان پەلەككە يەتتى. ئاھۇزارلار دۇنيانى تىترەتتى. ساق قېلىپ قالمىدى. شۇنداقلا بۇ ئۇ قەدەر تاۋلاش ۋە تاۋلىنىش يىلى بولدىكى، قەلبىدە كېسەل بار، مەرەز كىشىلەر بۇ مۇقەددەس داۋادىن بىر-بىر ئايرىلىپ چىقتى. ۋەدىلەر يالغان بولغان ياشلار جاھالەت پاتقىقىغا يەتكۈچە پاتتى. زىللەتنىڭ ھەر بىر پۇتاقلىرىدا ئىز تاشلاپ ماڭدى. ئەمما ئاللاھقا شۈكرى، ئەركەكلەر ئۆز ئەركىكىنى 2018نىڭ ئاخىرى نامايان قىلدى. ئانىلار ئۆز پىداكارلىقىنى، ھىممىتىنى 2018نىڭ ئاخىرى نامايان قىلدى. 2019 پىداكار كارۋان يېڭى بىر ھىممەت بىلەن يېڭى بىر يىلنى كۈتۈۋالدى. بىز 2019 بۇنىڭدىن كېيىنكى يىل ھىممەت يىلى بولۇشىنى، جاسارەت يىلى بولۇشىنى، غەيرەت يىلى بولۇشىنى ئۇلۇغ ئاللاھتىن تىلەيمىز. تىلەيمىزكى، بىزنىڭ ئەركەكلىرىمىز ئەمدى ياتقاندىن چىقسۇن. بىزنىڭ ئەركەكلىرىمىز يۈرىكىنى تۇتۇپ، ئەمدى ئاللاھۇ ئەكبەر دېگەن قەدەمنى ھاياتى بىلەن، ماماتى بىلەن جارى قىلدۇرسۇن، قىلدۇرسۇنكى، ئىپپىتىمىز، نومۇسىمىز تاجاۋۇزغا ئۇچرىدى دېگەن ما گەپنى ئىككىنچى قېتىم تارىخ بېتىدىن ئۆچۈرۈلسۇن، ئۆچۈرۈلسۇنكى، نومۇسىمىز، ئىپپىتىمىز قانلىرىمىز بىلەن يۇيۇلسۇن، جانلىرىمىز بىلەن يۇيۇلسۇن. يېتەر نومۇس، ئەركەكلەر، ئاتىلار، ئەمدى سىلەرگە نېمە باھانە بار؟ ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! ئاللاھۇ ئەكبەر! ۋەتەندە زۇلۇم بار، ئاتىلىرىمىز، ئاچىلىرىمىز ئىڭراۋاتىدۇ، نالە پەرياد ئاستىدا دەپ تۇرۇپ، بۈگۈن بۇ يەردە كۈلەلىسەڭلار، بۈگۈن بۇ يەردە خۇرسەن بولۇپ ياشىيالىساڭلار، ئاللاھنىڭ لەنىتى سىلەرگە بولسۇن. بۈگۈن سىلەر ھەر قانداق نەپسى خاھىشىڭلار بىلەن مەيلى تەشكىلات باشلىقى بولسۇن، مەيلى ھەر قانداق بىر ئەركەك بولسۇن، ئۆزىنىڭ مەسئۇلىيىتىنى تونۇيالماي، ئاچىسىنىڭ، سىڭلىسىنىڭ ھەققىنى ئادا قىلالماي ياشىغان بولسا، ئۇ ئەركەك ئەمەس. مەيداننى بىز قىزلارغا بوشىتىڭلار. مەيداندا بىز ماڭىمىز بىز. تاشنى بىز ئالىمىز، قورالنى بىز ئالىمىز. لازىمى كەلسە جاننى بىز پىدا قىلىمىز. ئىشلەپ تۇرسا، ما تۇغۇتنى ئىختىيار قىلدۇق. بىز ياشىمايمىز. بىز كېپەنلىكىمىزنى كىيدۇق. بىز تونىمىزنى كىيىپ بولدۇق. بىز ئۆلۈم ئۈچۈن قەلەمنى ئەپ بولدۇق. سىلەر ياشىيالىغان بىلەن، سىلەر ساقالنى سۆرەپ، مەن ئەركەك دەپ ھىممەتسىز ياشىغان بىلەن، ئۆيۈڭلاردا ئۇخلىيالىغان بىلەن، بىزنىڭ يۈرەك چىدىمىدى. بىز قېرىنداشلىرىمىزنىڭ، ئەركەكلەر تۇرسۇن، ئۆزىمىزنىڭ ئۇستاز ئالىيلىرىمىزنىڭ ئۇستازىنى ئالماي تۇرۇپ، بىز ما قەدەمدىن ئەمدى يانمايمىز. بىز بۇ داۋادىن ئەمدى بوشىمايمىز. يا بۇ يولدا! يا بۇ يولدا بىزگە قوماندان بولىسىلەر! يا بۇ يولدا بىزنىڭ كەينىمىزدىن ماڭىدىغان ئەگەشكۈچى بولىسىلەر ۋە تارىخقا لەنەت بىلەن يېزىلىسىلەر! ئاللاھۇ ئەكبەر! خوش كەپسىلەر ھەقنىڭ كارۋىنى، باشلاپسىز شەرق ئەزىمەتلىرى، خىرلەنگۇ سىلەردىن خەۋەر، ھەق ئىسلامنىڭ چاپارمەنلىرى. ھەر بىرىڭلار ۋەتەندە قالغان شىجائەتمەن ئاتىلار نىشانى، يىمىرىلمەس سەپلىرىڭلاردىن پۇراۋاتىدۇ جەننەت ۋىسالى. زالىملارنىڭ يۈرىكىگە تىققان خەنجىرىڭلار مۇبارەك بولسۇن، رەسۇلىمىز خوشنۇشى بولماق جۈملىمىزگە شەرەپ بولسۇن. يىراق ۋەتەن قىزلىرىڭلاردىن سىلەرنىڭ سالاملار كەلدى، شەرق ئىسلامغا ئۈمىد بولدۇرۇپ. توۋا، ئۇيغۇر ئەركەكلەر ئويغاندى، دۇنيا قوپۇپ كەتتى. تەكبىر! قەھرىمانلارغا سالام، ئەزىز باتۇر يىگىت، سىز ھەممىڭلارغا. ئاللا مەدەت بەرسۇن قۇتلۇق سەپىرىڭلارغا. قۇۋۋەت بەرسۇن شۇ مۇبارەك قەدىمىڭلارغا. خەلقىم تەشنا غەلىبەڭلارغا، زەپىرىڭلارغا. ئەل ۋەتەن دەپ زىمىستاندا سەپەر قىلدىڭلار. ئەل ۋەتەننى جېنىڭلاردىن ئەزىز بىلدىڭلار. مەڭگۈ بولسۇن خەلقىمىزگە بۇ ھىممىتىڭلار. خەلقىم تەشنا غەلىبەڭلارغا، زەپىرىڭلارغا. تىنىسىمۇ مۇدھىش سوغۇق، كۆزۈر قار يامغۇر. پىتنە ئىغۋا تارقاتسىمۇ شۇملۇق پىتنىخور. تىرىشىڭلار، ئىلگىرىلەڭلار، بۇ توغرا يولدۇر. خەلقىم تەشنا غەلىبەڭلارغا، زەپىرىڭلارغا. مىڭ تەشەككۈر بۇ پىداكار قىز-ئوغلانلارغا. جاننى تىكىپ ئەل-يۇرتىنى قوغدىغانلارغا، ئەل غېمىنى يېگەنلەرنى قوللىغانلارغا، خەلقىم تەشنا غەلىبەڭلارغا، زەپىرىڭلارغا. تەكبىر! ئاللاھۇ ئەكبەر! تەكبىر! ئاللاھۇ ئەكبەر! ئىنشائاللا، مۇرادىڭلار ئاشىدۇ دېسەك. يېتەر ھەققە سىلەرنىڭكى بۇ ئارزۇ-تىلەك. تىرىشقانغا مەنسۇپ ھامان گۈزەل كېلەچەك. خەلقىم تەشنا غەلىبەڭلارغا، زەپىرىڭلارغا. ئۇنتۇمايمىز ئۇلۇغ قۇتلۇق سەپىرىڭلارنى. ھەم تىلەيمىز پاك ئاللاھتىن زەپىرىڭلارنى. ئاللا سابىت قىلسۇن ماڭغان قەدىمىڭلارنى. خەلقىم تەشنا غەلىبەڭلارغا، زەپىرىڭلارغا. داۋام قىلار قۇتلۇق سەپەر ئەڭ ئاخىرغىچە. تاجاۋۇزچى قانخور خىتاي مەغلۇپ بولغۇچە. تاكى شەرقىي تۈركىستاننى ئازاد قىلغۇچە. خەلقىم تەشنا غەلىبەڭلارغا، زەپىرىڭلارغا. بارىكاللا، ئۇستاز ئەلى ئەكبەر داموللام. ئەي سىراجىم، سېيىت گاڭگۇڭ، پىداكار ئاۋام. ئابدۇلھەمىد ئۇيغۇر يازدى سىلەرگە سالام. خەلقىم تەشنا غەلىبەڭلارغا، زەپىرىڭلارغا. رەھمەت. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. ئەسسالامۇئەلەيكۇم قېرىنداشلار. رۇخسەت قىلساڭلار، بىر سەپ بولاپ توختىساڭلار، بىز ئۆزىمىز بىر مېڭىپ سەپ بويىچە بىر قول تۇتۇشۇپ كۆرۈشەك. خوشلاشساق. داموللا ھۆزۈر بىر دۇئا قىلىپ بەرسە بوپتىكەن، جامائەت يىغىلغان ۋاقتىڭىزدا بەك قىسقىچە بولسىمۇ. ئىنشائاللا. جامائەت ماقۇل دەپ، دۇئا قىلىپ بەرسە، دۇئادىن كېيىن. آمين. الحمد لله رب العالمين. آمين. الرحمن الرحيم. آمين. مالك يوم الدين. آمين. إياك نعبد وإياك نستعين. آمين. اهدنا الصراط المستقيم. آمين. صراط الذين أنعمت عليهم. آمين. غير المغضوب عليهم ولا الضالين. آمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. آمين. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. آمين. اللهم إنا نسألك من خير ما سألك منه نبيك محمد صلى الله عليه وسلم. آمين. ونعوذ بك من شر ما استعاذك منه نبيك محمد صلى الله عليه وسلم. آمين. وأنت المستعان وعليك البلاغ. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. ئامىن. ئەي ئاللا، بىز ئۆزلىرىنىڭ ئاجىز بەندىلىرىمىز، يا ئاللا. ئامىن. ئاجىز بولغانلىقىمىز ئۈچۈن، يا ئاللا، بىز گۇناھكار بولغان بولۇشىمىز مۇمكىن. بىلىپ بىلمەي خاتالىق سادىر قىلغان بولۇشىمىز مۇمكىن، يا ئاللا. خاتالىقلىرىمىزنى مەغپىرەت قىلىشلىرىنى، ئەپۇ قىلىشلىرىنى تىلەيمىز، يا ئاللا. ئامىن. خاتالىقلىرىمىز، بىلىپ بىلمەي قىلغان ئاسىيلىقلىرىمىز سەۋەبلىك بېشىمىزغا كەلگەن بۇ كۈلپەتنى داۋاملاشتۇرماسلىقلىرىنى ئۆتۈنۈپ سورايمىز، يا ئاللا. ئامىن. بېشىمىزدىكى بۇ قارا كۈننى كەتكۈزۈۋېتىشلىرىنى سورايمىز، يا ئاللا. ئامىن. ۋەتىنىمىزدە، شەرقىي تۈركىستاندا قىرغىنچىلىققا ئۇچرىغان خەلقىمىزگە ئىگە چىقىشلىرىنى، ئۇلار ئۈچۈن بىزلەرنى ئۇلارغا سەۋەب بولغۇدەك بىر جەڭگىۋار ئىنسانلاردىن قىلىشلىرىنى تىلەيمىز، يا ئاللا. ئامىن. ئاشۇ ئاچا-سىڭىللىرىمىزنى، ئاياللىرىمىزنىڭ ئىپپەت-نومۇسىنى قوغدىيالمىدۇق، يا ئاللا. ئامىن. بىز نومۇسسىزكەنمىز، يا ئاللا. ئامىن. بىز غەيرەتسىزكەنمىز، يا ئاللا. دۇنيادا ھېچبىر ئىنسان كۆرمىگەن خورلۇقنى كۆرۈۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ ھالىنى كۆرۈپ تۇرۇپ، يەنە ئۆزىمىز بىلەن، ئۆزىمىزنىڭ ھاياتى بىلەن، ئۆزىمىزنىڭ بىخەتەرلىكى بىلەن ھېسابلىشىپ ئولتۇردۇق، يا ئاللا. ئامىن. بىزلەرگە مەغپىرەت قىلسا، يا ئاللا. ئامىن. بىزلەرگە رەھىم قىلسا، يا ئاللا. ئامىن. بىزلەرگە غەيرەت، جاسارەت ئاتا قىلسا. ئامىن. بىزگە ئىمان ئاتا قىلسا. ئامىن. بىزگە ئاجايىپ ساباتلىق ئاتا قىلسىكى، يا ئاللا. ئامىن. ئاشۇ خەلقىمىزنى، ئاشۇ ئاچا-سىڭىللىرىمىزنى قۇتقۇزغىلى، ئۇلارنىڭ يولىنى ئاچقىلى، بىزلەرنى مۇۋەپپەق قىلسا، بىزلەرنى ئۇنىڭ ئۈچۈن سەۋەب قىلىپ بەرسە، يا ئاللا. ئامىن. ئەي ئاللاھىم، بىز ئۆزلىرىدىن سېغىنىپ تىلەيمىزكى، بىزلەرنىڭ ئارىمىزنى مېھرى-مۇھەببەت بىلەن، ھۆرمەت-ئېھتىرام بىلەن بىرلەشتۈرۈپ بەرسە، يا ئاللا. ئامىن. ئىخلاس، سەمىمىيەت بىلەن بىرلەشتۈرۈپ بەرسە، يا ئاللا. ئامىن. بىزلەرنى پۈتۈن دۇنيا ھەيران قالغۇدەك بىر بىرلىككە ئىگە قىلىپ بەرسە، يا ئاللا. ئامىن. ئاللا، بىزلەرنىڭ يولىمىزنى ئوچۇق قىلسا، يا ئاللا. ئامىن. قىلغان ئىشلىرىمىز ئاجىز بولسىمۇ، ئاز بولسىمۇ، ئەي ئاللا، كۈچلۈك قاتاردا قوبۇل قىلسا، يا ئاللا. ئامىن. ھاسىللىق قىلىپ بەرسە، يا ئاللا. ئامىن. نەتىجىسى مول، زور قىلىپ بەرسە، يا ئاللا. ئامىن. آخر دعوانا أن الحمد لله رب العالمين. ئامىن. ھەممىڭلاردىن ئاللا رازى بولسۇن. ماڭغان قېرىنداشلار، مۇشۇ يەرگە بىر سىرە بولۇپ كېلىڭلار. ماڭا بالىلار بىر سائەت بولالمايدۇ. داموللايدۇ، ماڭا ئاخىرى. قۇلىقىم بەك توڭلاپ كەتتى. سەل توختاپ ئاچىلىمىكەن-دە. بىرسىگە بەرسىلە، ئاشۇ يەردە بىرسىگە بەرسىلە. بۇنى تاقىغىلى بولمايدۇ ھازىر. ھە، مەيلى ئۇنداق بولسا. ھازىر بىرسىگە بەرسىلە، ما، مۇشۇ يەردە كۆرسەم، مۇشۇ تەرەپنىڭلا. كەينى كامېرانى، ئالدى كامېرانى ئىككى چېكىۋەتسىلە، كەينى ئېچىلىدۇ. قايەرنى ئىككى چەكسەم ئاچىلىدۇ؟ ئاي، ئالدى كامېرانىڭ ئۆزىنى ئىككى چەكسىلە، كەينىدە ئىككى چەكسىلە، ئالدى ئېچىلىدۇ. ئالدى تەرەپ ئېچىلىدۇ. مانا ئالدى كامېرانى ئاچما. ئالدى، ئارقا كامېرانى. مانا. ئېچىقلىق ھازىر. ئارقا كامېرانى. ئالدى. ھازىر ئارقا مانا. ئالدى. تارتىۋاتىدۇ شۇنىڭ ئۈچۈن. ئىشتىۋات قىلالمايدۇ. ۋوي، ۋوي. ما بولمىدى. ما بولمىدى. جىم، جىم. ھا، مىكروفون يەنە قايسىڭىزدا؟ مانا، مانا. بۇرادەر، ئالدىغا بارسىلا، ئالدىغا. مەن باراي. مانا. قانداق سىلەر؟ جىم، جىم تىڭلىما. يول بېرىڭلار، يول، يول. يول بېرىڭلار. بىتەرەپ تۇتۇڭلار. سەپ كەلگەن بولسا، سەپنىڭ بېشىدىن كەلسىلە. ۋوي، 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 ۋوي. تولۇق چىقتىما؟ چىقتى، چىقتى. ياخشى چىقتى. مۇنداق تۇتۇپ بېرەي. قاراجىمنىڭ ئاشۇ يېنىدا تۇتۇپ تۇرسىلا، كۆرۈشۈپ بولغاندىن كېيىن ئاندىن بىر سۆزىنى ئالايلى قاراجىمنىڭكى. نېمە ئۈچۈن قايتىپ كەلگەنلىكىنى، نېمە ئىشلار يۈز بەرگەنلىكىنى مەن سورايمەن ئۆزىدىن. قۇلاققا سالىدىۋالىدىغان نەرسە يوقما سىلىنىڭكى؟ ھە، ماڭا ھازىر قۇلىقىمدا شۇ. قۇلىقىمدا بار شۇ. ئۇنداق بولسا بىرازدىن كېيىن قاراجىمغا بەرسىلە، قۇلىقىغا سېلىۋالسۇن. بولدى، بولدى. سىرتتا بىراز ۋاراڭ-چۇرۇڭ بولغانلىقى ئۈچۈن. بولدى. ئەزىز قېرىنداشلار، نەق مەيداندىن كۆرۈۋاتىسىلەر، ھازىرنىڭ ئۆزىدە ئىستانبۇلغا بىزنىڭ قېرىنداشلىرىمىز، 20 كۈن بولمىغان قېرىنداشلىرىمىز ئەنقەرەگە بېرىپ، ئەنقەرەنىڭ ئىچىگە كىرەلمەي، ھە؟ ياق، مۇھەممەد. ئەنقەرەنىڭ ئىچىگە كىرەلمەي قايتىپ كەلگەن بولدى. ئەلى، ئەلى دەپ بىرسى يوقمۇ دەيمەن، ئاكا. ئاۋاز بار قېرىنداشلار، مەن ئاۋازنى بىراز تۆۋەنلىتىۋەتتىم، چۈنكى شۇ قېرىنداشلىرىمىزنىڭكى كۆرۈشەۋاتقان ئاۋازلىرى بار. ئاللا رازى بولسۇن، ئاللا رازى بولسۇن. مېنىڭ ئاۋازىم چىقىۋاتامدۇ، ئەزىز قېرىنداشلار؟ ئەزىز قېرىنداشلار، قېرىنداشلىرىمىز قايتىپ كەلدى. قېرىنداشلىرىمىز قايتىپ كەلدى. ئەنقەرەدە ئالدى توسۇۋېلىنغان بولدى. قېرىندىشىم بولسا بىراز نېمە قىلسىڭىز، بىراز تىنچلانساڭلار، مەن مۇشۇ جامائەتكە دەيدىغان سۆزلىرىم بار، ئوچۇقلىما بېرىمەن، شۇڭا بىراز گەپ قىلماي تۇرغان بولساڭلار ياخشى بولىدۇ. تېلېفوننى باشقۇرۇۋاتقان قېرىندىشىم. تېلېفون ئۇنىڭدىن كېيىن توغرا تۇتۇلمايۋاتىدۇ. تېلېفون باشقا يانغا توغرىلىنىپ قېلىۋاتىدۇ. كەينى كامېرانى ئاچالماي قالدىڭىز. قاراجىمنىڭ ئۆزىگە توغرىلاڭ ئەڭ ياخشىسى. ماقۇل. قاراجىمنىڭ ئۆزىگە توغرىلاڭ. ئۇنىڭدىن كېيىن مەن قاراجىمدىن سورايمەن بىرازدىن كېيىن، نېمە ئۈچۈن بۇ ئەنقەرەنىڭكى يولدىن بىراز قاراجىمنىڭ ئۆزىگىرەك توغرىلاڭ، يەنە ياخشى توغرىلانمىدى. ئەھە، ئەمدى ياخشى بولۇۋاتىدۇ. ئەھە. نېمە ئۈچۈن ئەنقەرەدىن قايتىپ كەلدى؟ ئۇلار بىلەن كۆرۈشتۈرۈلمىدى دېگەن مەسىلىلەر ئۈستىدە مەن ئەلى ئەكبەر داموللا ھاجىمدىن سورايمەن. بولدى، بولدى. قاراجىمنىڭ ئۆزىدىن بىر چۈشەندۈرۈش ئاڭلايمىز. كۆرۈشۈپ بولغاندىن كېيىن ئاندىن چۈشەندۈرۈپ بەرسىمۇ بولىدۇ. ھە، ھە، بولدى. دېيىشتىم ھازىر پاراڭلاشمايدۇ. بولسا سىلى بەك بىر ۋاراڭ-چۇرۇڭ قىلىپ كەتمىسەڭلار، مەن ما چۈنكى ما جامائەتكە نېمە بېرىۋاتىمەن. ئاندىن كېيىن سىز تېلېفوننى ياخشى تۇتالمايۋاتىسىز، ھەر ھالدا باشقا يانغا توغرىلىنىپ قېلىۋاتىدۇ داۋاملىق. سىز مۇشۇ قاراجىم تەرەپكە توغرىلىسىڭىز بولدى، مۇشۇ ئۆزىڭىزنىڭ ئوڭ قول تەرىپىگە توغرىلىسىڭىز بىراز ياخشى بولىدۇ. ھە، بىز قىسقىچە خۇلاسە قىلىمىز، بىرازدىن كېيىن قىسقىچە خۇلاسە قىلىمىز. قاراجىمنىڭكى يۈرەك سۆزىنى، ئۇنىڭدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن نېمە ئۈچۈن ئەنقەرەدىن قايتىپ كەلگەنلىكىنى، نېمە سەۋەب بولغانلىقىنى، ئۆزىدىن ئاڭلاپ باقىمىز. ئەگەر ئاشكارىلاشقا تېگىشلىك بولۇپ قالسا ئاشكارىلايدۇ، بولمىسا، بىز شارائىتىمىزنىڭ يېتىشىچە سىلەرگە بۇ نەق مەيداننى كۆرسىتىشنى تىرىشىمىز. ۋاراڭ-چۇرۇڭ قىلماڭ دېگىنىم مۇشۇ تېلېفوننى تۇتۇپ تۇرغان قېرىندىشىمنى دېمەكچىمەن، قېرىنداشلار. قېرىندىشىم، تېلېفوننى تۇتۇپ تۇرغان ئەبۇ بەكرى قېرىندىشىم، ئاللا رازى بولسۇن سىزدىن. مەن بىلەن ياخشى ھەمكارلىشىپ، نەق مەيداننى تارقىتىشىپ بېرىۋاتىسىز. مەن مۇھەممەد. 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 ئاللا رازى بولسۇن. ئاللا سىزدىنمۇ رازى بولسۇن، ئاللا رازى بولسۇن. ئۆتكەن قېتىملىق پروگراممىنى تارقاتقاندىمۇ ناھايىتى ياخشى ھەمكارلىشىپ بەردىڭىز. ئاللا سىزگە كۆپ ئەجىر بەرسۇن. رەھمەت. ئامىن، ئاللا ئىمانىڭىزنى تېخىمۇ كۈچلۈك قىلسۇن، ھەممە ئىنشائاللا. قېرىنداشلاردىن ئاللا رازى بولسۇن. ئامىن. سىزنىڭ ئاۋازىڭىز ما تېلېفونغا بەك يېقىن تۇرغانلىقى ئۈچۈن، شۇڭا بەك چىڭ چىقىپ كېتىدىكەن. ئۇنىڭ ئۈچۈن مەن ئاۋازنى ئېتىۋېتىپ گەپ قىلىۋېرىپتىمەن ئاباي. نۇرغۇن گەپلىرىم چىقماپتۇ. شۇڭا مەن سىزنىلا تىجلىنىپ تۇرۇڭ دېدىم. باشقىلارنى دېمەكچى ئەمەسمەن ئەسلىدە. بولۇپ، ناھايىتى ياخشى بولۇۋاتىدۇ ھازىر. ئىنشائاللا. چىراغقا قاراتماي تۇرسىڭىز سۈزۈكرەك چىقىدۇ. سىزنىڭ تېلېفونىڭىز چىراغ ئۈستى تەرەپكە بەك قارىتىلىنىپ قېلىپ، شۇڭا ماۋۇ نۇر ئۇرۇۋېتىپ بارىدۇ. بولدى. بولدى، مانا ياقتا. ئېكراننىڭكى كەينىنى ئېچىشنى بىلىدىغان قېرىنداشلار يوق ئوخشايدۇ ھەرھالدا. مەسىلەن، ئاچالمىدىم مەن ھېلىقى، ماۋۇ باشقا تېلېفوندا ئاچقىلى بولمايۋاتىدۇ. سىز مەسىلەن، ئۆزىڭىز قارىتىپ، ئېكراننى كەينى-كەينىدىن ئىككى تاس-تاس ئىككىلام چېكىۋەتسىڭىز، باشقا ئېكراننىڭ ئۆزىگە، قۇرۇق يەرگە، باشقا نەرسىلەرنى باسماڭ. باشقا يەرنى باسماڭ، ئېكراننىڭ ئۆزىگىلام ئىككى چەكسىڭىز كەينى ئېچىلىدۇ. باشقا يەرنى باسسىڭىز ئېچىلمىدى يەنە. ئېچىلمىدىمۇ؟ تامام. يەنە ئېچىلمىدى، يەنە ئېچىلمىدى. تامام، ئۇنداق بولسا مۇشۇ شەكىلدە ئامال يوق. چۈنكى ئىككى تېلېفوننى ئالغىلى قانچىلىك بولدى بىلمىدىم. ئىنشائاللا، ئاستا-ئاستا ئۆگىنىسىز. ئۇزۇن بولمىغانتى شۇ، شۇڭا. ئاستا-ئاستا ئۆگىنىسىز. مانا ئارقا ئىكەن ئاشۇلار. ئاچالاملا ئارقا ئىكەن ئاشۇلار. ئىككى چەكسىلا بولدى دەپ چەكسەم ئاچىلمايدۇ. ئاچىلا. ئېچىلماپتۇ يەنە. تامام. مەيلى، ئۇنداق بولسا مۇشۇ شەكىلدە بىراز جاپا تارتىلى، ئەمدى ئامال يوق. ياق، مەيلى. بىرازدىن كېيىن ئەلى ئەكبەر داموللا ھاجىم ئۆزىگە ئۆزى توغرىلاپلا. ئاي، چىراغقا يامان ئۇرۇلۇپ كېتىۋاتىدۇ دېسىلا، ئەلى ئەكبەر داموللا ھاجىمنىڭ كەينىدە تۇرسىلا بوپتىكەن. ئاي، كەينى تەرىپىدە. چىراغ ئۇرۇپ كەينى تەرىپىدە باشقىلار بولغاندىكىن ئورۇن بەرمەيدىكەن. تامام، كەينى تەرەپتىن. تامام. ئاللا رازى بولسۇن. قېرىنداشلىرىمىز ئېكراننى ئاچىمەن دەپ ئۆچۈرۈپ قويدى دەيدۇ. بوپتۇ، مۇشۇ شەكىلدە قىلىپ تۇرايلى. ئامالىمىز يوق. ئىنشائاللا، بىزنىڭ كەلگۈسىدە مۇخبىرلىرىمىز، قېرىنداشلىرىمىز يېتىشىپ چىققان ۋاقتىدا نېمە قىلىپ باقارمىز. تاقاپ قويدىڭىز، ئېكراننى تاقاپ قويدىڭىز. ئېكراننى تاقاپ قويدىڭىز، ئاشۇ ئېكراننى ئېچىۋېتىڭ ئەمدى. ئېكران تاقىلىپ قالدى. ئېكران تاقىلىپ قالدى. كامېرانىڭ سۈرىتىنى بېسىڭ. كامېرانىڭ تامام، ئاچقۇزدۇم. ھە. ھە. ھە، ئاي، تېلېفوننىڭ ئۆزىدىنمۇ ئاچقىلى بولاتتى، ھە. ئاچتىم. ھە، ھە، ئەمدى ئېكراننى، ھە، تامام. ئەمدى ئېچىلدىمۇ؟ ئاچىلدى، ھە. كەينى ئېچىلدىمۇ؟ كەينى ئېچىلمىدى يەنە. يەنە بىقايدا قىلىپ تۇرىدۇ. تامام، ئۇنداق بولسا بولدى، ئېچىشماڭ ئاشۇ. بىقايدا، بىقايدا قىلماي تۇرۇڭ ئاشتاق. بولدى، بولدى. شۇ شەكىلدە قىلايلى. بۇ يامان جىق ئادەم بار بۈگۈن بۇ يەردە. قانچىلىك ئادەملەر توپلاندى ھازىر سىزنىڭچە ئەشەگە؟ مېنىڭچە 2000دەك ئادەم توپلانغۇدەك تۇرىدۇ. 2000 ئادەممۇ؟ ئاللا رازى بولسۇن. مەن بىر 2000، 2000 چىقىپ، 1000دىن ئاستىدەك. مەن بىرەر 200 ئادەم چىققان بولۇشى مۇمكىن دەپ مۇنداق ئويلاپتىمەن. بۇمۇ ياخشى بەلگە بولدى. ئاللا رازى بولسۇن. دېمەك، ئىستانبۇلدىكى كۆپلىگەن قېرىنداشلار بۇ مەيدانغا يىغىلىپسىلەر بۈگۈن. ھە. مەيدانغا يىغىلىپسىلەر. ئاللا رازى بولسۇن سىلەردىن. يولدا بەك جاپا، كېلىش جەريانىنى سىز سۆزلەپ بېرىڭ، كېلىش جەريانىنى. قانداق كەلدىڭلار؟ قانداق كەلدىڭلار؟ كېلىش جەريانىنى سۆزلەپ بېرىڭ. بىزما؟ ھە، ئەسلى، ئىنشائاللا. كېلىش جەريانىدا ماۋۇ ئەنقەرە ھۆكۈمەتتىن ئورۇنلاشتۇرغان بىر ماشىنا باركەن. خوش. ماشىنا ئەكەپتۇ، شۇ ماشىنىگە ئاشەدە مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنى ئېچىپ، ئاشۇ ئەنقەرەنىڭكى نېمىسىدە. شەھەرگە كىرىش ئېغىزىدا. ھە، ئۇنى نەق مەيداندىن تارقاتقان بولدۇق. ئاشۇ سىزنى ئاپتوبۇسقا سالغاندىن تارتىپ نېمە ئىشلار يۈز بەردى، شۇنى دەپ بېرىڭ، ئىنشائاللا. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ نېمىگىچىلىك ئەكەپ قويدى. يولدا تۆت، ئۈچ ماشىنىدا شۇ نېمىگىچىلىك ئەكەپ قويدى، ماۋۇ مېتروبۇس بېكەتكىچىلىك. مېتروبۇس بېكەت قەيەردە، قەيەرگىچىلىك، مەسىلەن؟ ئىستانبۇلنىڭكى سۈيۈتلۈك چەشمە دەپ بىر مېتروبۇس بېكىتى بار. ھېلىقى ئوتتۇرىدىن ماڭىدىغان مېتروبۇس، شۇنىڭكى يولنىڭ ئوتتۇرىسىدىن ماڭىدىغان بىر مېتروبۇس بار ئىستانبۇلدا. شۇ مېتروبۇسنىڭكى بېكەتكىچىلىك ئەكەپ قويدى. شۇ يەردىن كەلدۇق. ھە، تامام. ئۇنىڭدىن كېيىن مېتروبۇسقا چىقىپ ھەممەيلەن، ماۋۇ قېرىنداشلار يىغىلىپ قالدۇق دەپ ئۇچۇرۇقتىكەن. بۇ ساپاكۆيگە ئەكەپ قويمىدىمۇ ھۆكۈمەت؟ يەنە ياق، ياق، ھۆكۈمەت ياق. نېمىشقا ساپاكۆيگە ئەكەپ قويمىدى؟ ئۇلارنىڭكى نېمىسىنى ئۇقمىدىم مەنچۇ. بىز بەك بوزەك قىلدى يەنە سىلەرنى. بوزەك قىپتۇ ھېسابتا. بەزەن نېمىسىدىن ئەمدى بوزەك. تامام. ئۆزىمىزنىڭ ھاكىمىيىتى، ھۆكۈمىتى، دۆلىتىمىز قولىمىزدا بولمىغاندىكىن، ئاينداق خەقنىڭ دېگىنىدەك بولىدىكەن گەپچۇ، بىزنىڭ دېگەندەك بولمايدىكەن. شۇنداق، شۇنداق. ئۇنىڭدىن كېيىن سىلەر مېتروغا چىقىپ، ئۇنىڭدىن كېيىن ساپاكۆيگە كەلدىڭلار. ھە. ھە، تامام. بۇ ئۈچ ئاپتوبۇس دەيسىز، ئۈچ ئاپتوبۇس دېگەنگە، مەسىلەن، 120 ئادەم پاتىدۇ، ئاشۇنداق كۆپ بولدۇڭلارمۇ كېيىنكى زاماندا، كۆپىيىپ كەتتىڭلارمۇ؟ ھە، ھە. 120 بولمىدۇق، لېكىن 80دەك ئادەم بولغانتۇق. ھە. ئاشۇلا ماشىنىدا كېلىشىمىز. ھە، ئاللا رازى بولسۇن سىلەردىن. كۆپ جاپا چەكتىڭلار. ياق، ياق، قىلىشقا تېگىشلىك ئىشىمىز. بىز قولىمىزدىن ھازىر مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ ئىشلار كېلىدىكەن. ئۆيدە بىكار ئولتۇرۇشتىن سەل يۈرىكىمىز سىقىلىپ كەتتى. بىز چىدىيالمىدۇق. شۇنىڭ ئۆزىدىن بىر ھەرىكەت قىلىپ باقىلى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا ھەرىكەت قىلىپ تۇرۇپ دۇئا قىلىلى. بۇنىڭدىن كېيىن ئىشلىرىمىزنى تېخىمۇ ئاسانلاشتۇرە دېگەن ئۈمىدىمىز بىلەن ھەرىكەت قىلدۇق. قولىمىزدا ھەرىكەت قىلالايدىغان شارائىتتا قولىمىزدىن كەلگىنىنى قىلىلى دەپ چىققانتۇق. ئاللا ئاسان قىلىپ بەردى. دەسلەپتە يەتتەيلەن دېيىشىپ، كېيىن ئىككىيلەن قېتىلدى. خوش. ئاندىن كېيىن توققۇز بولدۇق. توققۇز بولاپ ئىستانبۇلدىن چىقىۋالدۇق. ئۇنىڭدىن كېيىن ئىستانبۇلدىن چىقىۋېلىپ، كېلىشكە ئارقىمىزدىكى قېرىنداشلىرىنى دەۋەت قىلدۇق. قېتىلىدىغىنى خالىغانلار قېتىلىڭلار دەپ. ئاندىن قېتىلىپ دېگەندەك، ئىشقىلىپ 50گە يېقىن ئادەم ئۈزۈلمەي ماڭدۇق يولدىن. بۇ يەردە قېرىنداشلار يېزىپتۇ، 2000 ئادەمنىڭ ھەممىسى بىلەن كۆرۈشەمدىغاندۇ دەپ. ھازىر ھېسابتا 2000 ئادەم بۇ قاتار تۇردىمۇ ئەمدى ھېسابتا؟ ھەئە، ھەئە. يەنە ئۇنىڭدىن باشقا يەنە كۆرۈشۈۋاتقانلار بار. ھە، باشقىلارمۇ كۆرۈشۈۋاتىدۇ. ھە، ئاياللارمۇ بار ئەمدى بىر. ئۇلار نېمە قىلغاندىكىن، ئۇلار ئايرىم تۇرۇقلۇقكەن ئاينىدا. ئەرلەر بىلەن كۆرۈشۈۋاتىدۇ. 2000 ئادەمنىڭ ھەممىسى ئەر ئەمەس-دە، ئاياللارمۇ بار. ئاللا رازى بولسۇن. ئاللا سىزدىنمۇ رازى بولسۇن. كېيىنكى ۋاقىتلاردا كاستامونىدىنمۇ قېرىنداشلار كەپتۇ، شۇنداقمۇ؟ كاستامونىدىن. خوش. كاستامونىدىنمۇ قېرىنداشلار كەپتۇ كېيىنكى ۋاقىتلاردا. كاستامونۇ ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇۋاتقان ئوقۇغۇچى بالىلار ئىمتىھاننى 1 سائەت بۇرۇن تۈگىتىپ، 1 سائەتكىچە نېمە بولدى، كەپ بولدى. ئاللا رازى بولسۇن. باشقا ۋىلايەتلەردىن كەلگەنلەرمۇ بارمۇ ئەنقەرەدىن؟ بار، بار. قەيسەرىيەدىن كېيىنكى كۈنلۈكىدە قېتىلغانلار بار. قەيسەرىيە، باشقا يەردىن. ئاللا رازى بولسۇن. يولدا مەن بىر قانچەيلەننىڭ ئاغرىپ قالغانلىقىنى ئاڭلىدىم. توغرىمۇ ياكى؟ ھە، سوغۇق ئۆتۈپ كېتىپ. ئاغرىغانلار بار. ئاغرىپ، نېمە قىلغانلار بار. بۇ ئالدىڭىزنى توسۇۋالدىغۇ باشقىلار. ھە، ھە. سىز بىزنىڭ مۇخبىرىمىز بولاپ قالدىڭىز، ئاللا خالىسا. يېقىن تۇرۇپ جانلىق تۇرۇڭ. ئىنشائاللا، ئاللا رازى بولسۇن. بولسا ئۆزىگە ئەمدى مۇسائىت، ئەگەر ۋاقتى بولسا، بىر قانچە ئېغىز مۇشۇ نېمىگە، تېلېۋىزىيەگە بىر سۆزلەپ بەرسۇن ئەمدى. قۇلىقىغا سەپ قويسىڭىز. ھازىر قىلالمايمەن، يامان ئادەم نېمە دەيدۇ. تامام، ئۇنداق بولسا بىراز ساقلايلى. بىراز ساقلايلى، ئىنشائاللا. ئىنشائاللا. ئىستانبۇلدىن باشقا تەشكىلات رەھبەرلىرى كەلدىم دەپ يېزىپتۇ قېرىنداشلىرىمىز. ھە، ھە، كەلدى، كەلدى. ھەممىسى بار. ئاساسەن بار. بۇ ئىستانبۇلدىكى رەھبەرلەرنى سۆزلىتىپ تۇرۇڭ، ئۇنداق بولسا. ھە؟ كىم كىم بار؟ رەھبەرلەردىن كىم كىم بار؟ ھە، مەن شۇ. رەھبەرلەردىن كىم كىم بار؟ ھە؟ ما يۈرگەن. رەھبەرلەردىن كىم كىم بار، قېرىندىشىم؟ ھە، رەھبەرلەردىن ھازىر دەرنەكتىكىدىن ئابلەت ھاجىممۇ بار، يەنە باشقىلار بار. ئابلەت ھاجىمنىڭ قېشىغا ئاپارسىلا، ئابلەت ھاجىمنىڭ گېپىنى ئاڭلاپ باقىلى، مېنى بىلىدۇ. ئاشۇ نېمىنى، ناۋۇشنىكنى قۇلىقىغا سەپ قويسىڭىز، سۆزلەپ بېرىدۇ بىزدىن. ما قاراجىم بىكار بولغۇچە ئارىلىقتا قاراجىم يەنە بىر كۆرۈشىدىغان ئىشلار بار ئوخشايدۇ. ئابلەت ھاجىم، ما ھۈسەيىن تەجەللى نەق مەيداندىن تارقىتىۋاتىدۇ دەپلا قۇلىقىغا تۇتقۇزۇپ قويسىلا. تامام، ئاللاغا ئامانەت. نەدە؟ ئابلەت ھاجىم سايمىش يەردە باتتى، ھېچ كۆرۈنمەيدۇ، تاپالمايۋاتىمەن ئادەم جىق. ئابلەت ھاجىم ئېگىزرەك تۇرۇپ قارىمىسىلا تاپالمايلا. پەسكىرەك قارىسىلا. سابىر داموللام تۇرىدۇ، سوراپ باقاي. سابىر داموللا، ئابلەت قاراجىمچە، ئابلەت ھاجى. باشقا دەرنەكنىڭ باشقانلىرى بولسىمۇ بولىدۇ. ما ھۈسەيىن تەجەللى ئۇستازىمىز بىر كۆرۈشسەم بۇ دەيدۇ. كېيىن جاۋاب بېرىڭ، تامام. ھىدايەتۇللا ھاجىم بولسىمۇ بولىدۇ. ھىدايەتۇللا ھاجىم بارمۇ يوقما؟ يوق. ھىدايەتۇللا ھاجىم نەۋەدە يوق. مەۋلى، ئابلەت ھاجىم، مەۋلى باياتىن ماڭا نېمە بىلەن؟ كىم بىلەن؟ تەشكىلات رەھبەرلىرىدىن باشقىلار يوقمۇ؟ سېيىت تۈمتۈرك ئەپەندىم. سېيىت تۈمتۈرك كەلمەپتۇ. ھە، ئۇ يىراق يەردىن كەپ بولالمايدۇ. ئۆلىمالار بىرلىكىدىن باشقىلار بارمۇ دەپ سوراپتۇ بىزنىڭ قېرىنداشلار. بولدى، بولدى. ماقۇل. ئۆلىمالار بىرلىكىدىن ئابدۇقەييۇم داموللام بار. ھە، مەيلى بىر بېرىڭە، قېنى بىر ئۆلىمالار بىرلىكىدىن ئاۋازىنى ئاڭلايلى، ئىنشائاللا، قېرىنداشلىرىمىزدىن. ئۆلىمالار بىرلىكىدىن ئۇستازلار ۋە ئاشۇ مەسئۇللاردىن جىق ھەممىسى چىقىپتۇ. لېكىن سىز ئاشۇ باشلىقلارغا ئەڭ يىراق يەردە تۇرۇپسىز-دە، ئاشۇ نەدە باشلىق يوق يەرگە بېرىپ، بېرىپسىز-دە. مەن ئەزەلدىن ئاينداق باشلىق يوق يەردە يۈرۈيتتۈم، شۇڭا. باشلىقلاردىن زىيان كەلمەيدۇ. ھۈسەيىن تەجەللى. ھوي، گەپ قىلسا. دەيدۇ، بىر ئىككى كەرە گەپ قىلسا، مۇشۇ دەيدۇ. ناۋۇشنىكنى بەرسىلە، قۇلىقىغا بەرسىلە. قۇلىقىغا بەرسىمەن. سالام ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. قانداق ئەھۋاللىرى، ياخشىمۇ، سالامەتمۇ؟ ياخشى، ئەلھەمدۇلىللا. نەق مەيداندىن تارقىتىۋاتىمىز. بۇ ئۆلىمالار، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىگە ۋاكالىتەن بىر قانچە قېرىنداشلىرىمىز كەلگەن ئوخشايدۇ. شۇڭا بۇ قانداق بولدى، قانداق تەسىراتىڭلار قانداق، بۇنىڭ قانداق قارايسىلەر بۇ قايتىپ كېلىشىگە؟ بىر قانچە ئېغىز گەپ قىلسىڭىز. ئەمدى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىدىن ئۇستاز ھەبىبۇللا كۆسەنى ھاجىم. خوش. نىزامىددىن ھاجىم، مۇھەممەد ئىمىن قارى ھاجىم قاتارلىق بىر نەچچە ئۇستازلار كەلدى بۇلىنى قوللاپ، قۇۋۋەتلەپ. خوش. ئەمەلىيەتتە قوللاپ قۇۋۋەتلەش ئەمەس، بۇلار ھەممىسى مۇشۇ مىللەتنىڭ بېشىدا ماڭىدىغان ۋە بۇلارنى يېتەكلەيدىغان، بۈگۈنكى كۈنگە ئوخشاش ما مۇئمىن مۇسۇلمانلارنىڭ دىنى، ۋەتىنى، ئىنسانلىقى، ھەممە نەرسىسى پۈتۈنلەي يوقىتىۋېتىلگەن بىر كۈندە، دىنىي جەھەتتىن بولسۇن ۋە باشقا جەھەتلەردىن بولسۇن، ھەممە جەھەتتىن ئالدىدا ماڭىشقا تېگىشلىك بولغان بىر ۋەزىيەتتە، بۇلارنىڭمۇ خىزمىتى ئالدىراش بولغانلىقى ئۈچۈن، ئەمدى ھەممە خىزمەتنى بىر خىل قىلىۋالغىلى بولمايدىكەن. ھەممىسى نۇرغۇن خىزمەتكەن بۇ خىزمەت. شۇنىڭ ئۈچۈن ئۇلارمۇ خىزمەت قىلىپ تۇرۇۋاتىدۇ. بىز بۇنىڭ ئالدىدا بىر قېتىم ئۇستاز سىراجىدىن ھاجىم، شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكىنىڭ مۇئاۋىن رەئىسى قاتارلىق بىر نەچچە مۇشۇ ئۆلىمالار بىرلىكىدىن ئۇستازلار بېرىپ ئاتايىتەن يوقلىغان، شۇنداق. دۇئا قىلغان ۋە قوللىغان، يەنە ئەتىدىنمۇ مۇشۇ يەرگە كەلدۇق. ئەمدى بىزنىڭ تەسىراتىمىز بۇ بىر ئەڭ دەپ تۈگەتكۈسىز بىر تەسىرات ئەمدى. بۇ مەنزىرىنى كۆرگەن ھەر قانداق ئادەم ھەقىقەتەن تەسىرلەنمەي قالمايدۇ. يەنى بۇ مۇئمىن مۇسۇلمانلارنىڭكى قەلبىنىڭ ئويغانغانلىقى، ئەمەلىيەتتىمۇ بىز ئويغاق، ئويغاق بولغانلىقىمىز ئۈچۈن بۇ يەرگە چىقتۇق. شۇنداق. بۇ يەرگە بىر باشقا مەقسەتتە چىققان ئادەملەر ئەمەس بىز. ئاشۇ ۋەتىنىمىزنىڭ ھۆرلۈكى، مۇستەقىللىقى ۋە بىزگە نەچچە يىللار مابەينىدە ئۆزىنىڭ زۇلۇمى بىلەن، زالىملىقى بىلەن ئىنسان قېلىپىدىن چىققان زۇلۇمنى تېتىتىۋاتقان ئاشۇ تاجاۋۇزچىلارنىڭ ئۈستىدىن بىر ئۆزىمىزنىڭ مۇستەقىللىقىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن شارائىت، ئىمكان ئىزدەپ چىققانلا بۇلار ھەممىسى. خوش. ئەمدى سىلەر ئىشلارنى كۆرسىلە، ما مەنزىرە ھەقىقەتەن ئىنساننىڭ زادى تەسىرلىنىشىدەك، ئۆزىنىڭ كۆزىنىڭ يېشىنى توختىتىۋالالمىغۇدەك بىر گۈزەل مەنزىرە ماۋۇچۇ. شۇنداق، شۇنداق. مەن ماۋۇ يىغلاپ كەتتىم. نەق مەيداندىن كۆرۈپ تۇردۇق ھەممىنى، نەق مەيداندا پۈتۈن دۇنيادىن قېرىنداشلار كۆردى، ئاڭلاپ تۇردى. خوش، ئاللا رازى بولسۇن. مەن سىلىدىن بىر نەرسە سورىسام، سىلى ئۆزلىرىنىڭ شەخسىي ئەمدى، ئۆزلىرىنىڭ شەخسىي پىكرىنى دەپ باقسىلا. بۇ قايتۇرۇۋېتىشكە نىسبەتەن، ئۇ نەق ئەنقەرەگە بىر 50 كىلومېتىر قالغاندا، بۇنىڭغا نىسبەتەن ئەمدى ھۆكۈمەت قايتۇرۇۋەتتى بۇنىڭغا نىسبەتەن. بۇنى ئەمدى كېيىن بىرازدىن كېيىن ئەلى ئەكبەر داموللاجىمنىڭ ئۆزىدىنمۇ سورايمەن. سىلىنىڭ شەخسىي پىكىرلىرى بۇنىڭغا نىسبەتەن قانداق قارايدۇ؟ ئەمدى بۇ قايتۇرۇۋېتىشقا نىسبەتەن مېنىڭ پىكرىم، تۈركىيەنىڭمۇ ناھايىتى ئېغىر دەردى بار ھازىر. ئەمدى ئوچۇق ئاشكارا قوللاپ قىلمىغاندەك قىلغان بىلەن، بۇلار يەنە ئىچكىرى جەھەتتىن قوللاغلىق ئۇيغۇرلارنى قوللاۋاتىدۇ. ئەمەلىيەتتە بىز ئۇيغۇرلارغا مۇشۇ تۈركىيەدىن باشقا ۋە تۈركىيەنىڭ قوللىشىدىن باشقا ھەقىقىي قوللايدىغان بىر نېمىلەر يوق. خوش. ئەمما بۇلار تاشقى جەھەتتىن بىزنى كەتكۈزۈۋاتقان بىلەن بىزنىڭ نېمە دەيدىغانلىقىمىزنى، نېمە دېمەكچى بولغانلىقىمىزنى، بۇلاردىن نېمىنى تەلەپ قىلغانلىقىمىزنى ئاللىقاچان بۇلار چۈشىنىپ بولدى. بۇلار بۇنى بىلىپ بولدى. شۇنىڭ ئۈچۈن مەنچە بۇلار كەتكۈزۈۋەتتى. ئەمما بىزنىڭ دېمەكچى بولغىنىمىزنى ۋە ئۇلاردىن ئەنقەرەگە بارساقمۇ تەلەپ قىلماقچى بولغىنىمىزنى بۇلار بۇنى ھېس قىلىپ يەتتى. ئېغىزىدا دېمىگەن بىلەن شۇ تەلەپ قىلغان، بىز تەلەپ قىلغان بىزنىڭ تەلەپلىرىمىزنى ئورۇندايدۇ دەپ ئويلايمەن مەن. ئاللا رازى بولسۇن. بولىدۇ، رەھمەت. ئەگەر قېتىپ قويىدىغان سۆزلىرى بولسا ئالاي، بولمىسا باشقا قېرىنداشلارغا سۇنىمىز. ئەمدى قېتىپ قويىدىغان سۆزۈم، ھەممە دۇنيانىڭ ھەممە جايلىرىدىكى مۇشۇ شەرقىي تۈركىستاندىن چىققان، ئۆزىنىڭ ۋەتىنىدىن ئايرىلغان بارلىق مۇھاجىر قېرىنداشلارغا قايسى نۇقتىدىن بولسۇن، ئەمدى بىز ئالدىمىزغا ماڭساق شاھادەت ياكى غازىلىق، كەينىمىزگە چېكىنسەك خارلىق، زىللەت ۋە پۈتۈن مۇشۇنداق ئۆزىمىزنىڭكى يۈرەكلىرىمىزنىڭ باغرى قان يارا بولغان ھالەتتە ياشايدىغاندىن باشقا ئىش يوق. شۇنىڭ ئۈچۈن بىز ئەمدى ئۆزىمىزنىڭكى مۇشۇ پايدىلىنىدىغان تەرەپلەردىن پايدىلىنىپ، يولىمىزنى تىنچ شەكىلدە ئەپ مېڭىش، ئەگەر مۇمكىن بولمىسا، ئەمدى بىز مۇشۇ داۋايىمىزنىڭكى يۈكسىلىشى ۋە ئۆزىمىزنىڭكى داۋايىمىزنىڭكى ۋۇجۇدقا چىقىشى ئۈچۈن ماڭىدىغان ھەر قانداق يولنى ھەممىمىز بىرلىكتە، ھەممىمىز بىر-بىرىمىزنى قوللىغان ھالەتتە ماڭساق، باشقا ئىشلارنى ئويلىمىساق دەيدىغان مۇشۇنداق بىر ئۈمىدىم، تەلىپىم بار. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئاللا سىزدىن رازى بولسۇن. رەھمەت. مەن ئەلى ئەكبەر ھاجىمغا بېرەي. بولىدۇ، بولىدۇ، ھاجىمنىڭ ئۆزىدىن بىر ئاڭلاپ باقىلى، نېمە ئۈچۈن قايتىپ كەلگەنلىكىنى. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھاجىم. ئەلەيكۇم ئەسسالام. مۇشۇنى بىر ئالسىلا، ھۈسەيىن تەجەللى. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. ھاجىمكى قاتتىق ئالدىراشلىقلىرىنى بىلىمەن، ئەمما پۈتۈن دۇنيادىن نەق مەيداندىن كۆرۈۋاتىدۇ. ھەممەيلەن ناھايىتى قىزىپ نېمە قىلىۋاتىدۇ. بىر قانداق كەلدىڭلار، قىيىنچىلىق بولدىمۇ، ئۇنىڭدىن كېيىن نېمە سەۋەبتىن قايتۇرۇۋەتتى دېگەن سوئالنى يامان جىق سوراپ كېتىۋاتىدۇ. مۇشۇنىڭغا ئۆزلىرىنىڭ ئاغزىدىن ئاڭلايلى دەپ شۇڭا بىراز جىددىيلىشىپ قالدۇق. ئۆزلىرىنىڭ ئاغزىدىن ئاڭلايلى. بۇنىڭ ھېلىقى جاپا، ئۇ بۇ مەسىلىسىنى دەپ ئولتۇرۇشنىڭ مېنىڭچە تازا ھاجىتى يوق. خوش. تەبىئىيكى، بۇ 20 نەچچە كۈن پىيادە مېڭىش قىشلىقتا ئەمدى شۇنىڭغا لايىق بىر مېڭىش بولىدۇ. خوش. ئەمما بىز بۇنىڭدىن ھېلىقى ئاباي ئەيسا ھاجىممۇ دەپ ئۆتتى قېرىندىشىمىز. ناھايىتى ھېلىقى بىر خىل راھەت ماڭدۇق ئەمما. بىر خەلقىمىز ئۈچۈن، ئاشۇ ۋەتەندىكى بىچارە خەلقىمىز ئۈچۈن ئاشۇنچىلىك بولسىمۇ جاپا چېكەلىگەنلىكىمىزدىن بەك ھۇزۇرلۇق بىر شەكىلدە ماڭدۇق. بۇنىڭ تۈگەپ قالغانلىقىدىن ئەپسۇسلىنىمىز. ئاللا خالىسا ئۇنىڭدىنمۇ جاپالىق، ئۇنىڭدىنمۇ يۈكلۈك، ئۇنىڭدىنمۇ ۋەزىنلىك ئىش قىلىشقا تىرىشىمىز، ئاللا خالىسا، بۇ بىر نۇقتا. ھەم چەكلىمىگە ئۇچراشىمىزدىكى ئاساسلىق سەۋەب، مېنىڭچە، بىر نەچچە خىل سەۋەب بولسا كېرەك. بۇنىڭ بىرى، بىز شۇ چەكلىمىگە ئۇچرىغان كۈنگە قەدەر ئەنقەرە ساقچى ئىدارىسىدىن ۋە باشقا ساقچىلار نۇرغۇن قېتىم سورىدى بىزدىن. خوش. ئەنقەرەگە قاچان بارىسىلەر؟ قايسى كۈنى بارىسىلەر؟ ئۇ يەرگە بارغاندىن كېيىن كىملەر بىلەن كۆرۈشىسىلەر، نېمە ئىش قىلىسىلەر، قانچە كۈن تۇرىسىلەر دېگەن سوئاللار تەكرار تەكرار سورالدى بىزدىن، ساقچىلار تەرىپىدىن. خوش. بىز بۇنىڭغا جاۋاب بەرمىدۇق. ئىشقىلىپ بىر چاغدا بارىمىز، بارغىلى بىرەر كۈن قالغاندا جاۋاب بېرىمىز. ھازىرچە جاۋاب بەرمەيمىز دەپ كەلگەنلەر بولغانلىقىمىز ئۈچۈن، بۇلا بۇنىڭدىن ھېلىقى بىر ئاز ھېلىقى جىددىيلەشكەن بولسا كېرەك. خوش. بۇ بىرى. يەنە بىرى، بۇ، مەسىلەن، شۇ توسالغان كۈنىمىز ئەتىگەنلىكىدە قايتا-قايتا تېلېفون قىلىندى. ئاشۇ ئەنقەرە ساقچىخانىسىدىن زادى قاچان كېلىسىلەر دەپ، 3-4 كۈندىن كېيىن بارىمىز، 4-5 كۈندىن كېيىن دېدۇق دېگەندىن كېيىن، بۇ 4-5 كۈندىن كېيىنكى ۋاقىتنى ھېسابلىسا، ئاشۇ ئىتنىڭ بالىسى چوچقا شى جىنپىڭنىڭ كەتكەن كۈنىسى ئىكەن ئۇ. خوش. بىز بۇ يەردىن ماڭغاندا ئاشۇنى ئۇدۇللاپ ماڭمىغان بولساقمۇ، ئاللا ئەينە ئۇدۇللاپ قاپتىكەن بۇنى. خوش. بۇنىڭ ئۈچۈن بۇلار، ھە، بۇ باشتىن باشلاپ بىر پىلان، ئاشۇنىڭغا ئۇدۇللاپ ماڭغان بىر پىلان بار ئىكەن دېگەن بىر شەكىلدە بۇلار ھېلىقى كۈتۈلمىگەن بىر ئىش قىلىپ سالامۇ؟ بىز ئويلىمىغان بىر ۋەقە چىقىپ سالامۇ دېگەن بىر خىل ھېلىقى ئەندىشە، بىر ئەنسىرەشلەر بىلەن توسقان بولۇشى مۇمكىن دەپ قارىدۇق. چۈنكى بىز ھېلىقى بىر خىل ھېلىقى دېمىگەندىن كېيىن، مەخپىي تۇتقاندىن كېيىن تېخىمۇ سىرلىقلىشىپ بۇ. بۇ ئېنىق ۋاقتى شۇ بولدىمۇ ئەمدى، شۇ دۈشەنبە كۈنى كېلىدىغانغا ئېنىق بولدىمۇ سىزنىڭچە؟ قايسىڭا؟ يا شى جىنپىڭنىڭكى دۈشەنبە كۈنى كېلىدىغانلىقى ئېنىق بولدىمۇ ھازىر؟ يا چارشەنبە دەپ ئاڭلىدىم مەن ئاڭلىشىمدا. ھە، ئۇنداق بولسا. ھە، خوش. شۇ بىز بارغان بولساق، شۇنىڭغا ئۇدۇل كەلمەكچى ئىدۇق دەل. خوش. شۇ سەۋەب بولغان بولسا كېرەك دېدۇق. ئەمدى ئۇنىڭدىن باشقا نۇرغۇن ئېھتىماللىقلار بار. ئەمما ھازىر بىز چارچىدۇق دېسەكمۇ بولمايدۇ، ئەمما ئالەم ماچاق بولاپ قالغاندىن كېيىنمۇ بىراز ھېلىقى. ئەمدى ھازىر ئەمدى چارچىغانلىقلىرى ئېنىق، ئەمدى ئاللا رازى بولسۇن، ئەمما ھازىر پۈتۈن دۇنيادىن كۆرۈۋاتىدۇ. بۇنىڭغا ئەمدى، بۇ ھازىر تۈگىدىمۇ، بۇ پائالىيىتىڭلار تۈگىدىمۇ شۇنىڭ بىلەن بۇ قېتىملىق ئەنقەرەگە مېڭىش پائالىيىتىڭلار تۈگىدىمۇ يا بۇ باشلىنىشمۇ؟ چۈنكى ئەركىن ئەكرەم ئەپەندىم بىر گەپنى، مەسلىھەتنى كۆرسەتكەن، پۈتۈن ئانادولۇ تەرەپكە، باشقا شەھەرلەرگە كېڭەيتسەك، بۇنىڭ نېمىسى بەك ياخشى بولىدۇ دېگەندەك پىكىر تەكلىپلەرنى بەرگەن بولدى. بۇنىڭغا قانداق قارايلى، بۇ پائالىيەتنى كېڭەيتىدىغانغا؟ ھە، ياق، بىزنىڭ ھازىر مۇشۇ پائالىيەتنىڭكى، يەنى ئايىغىدا بىر چاس بەيدە بىر قىسىم. بىز بۇنىڭغا شارائىت ھېلىقى بولماي، ساقچىلار كېلىۋالدى بىزگە، كەينىمىزگە. شۇڭا بەڭكىپ قالدۇق. تېخى بۇ، ماۋۇ بىر قېتىملىق پائالىيىتىمىزمۇ تولۇق تۈگىمىدى تېخى. بۇنىڭ ئازراق بىر قىسمى بار. بۇنى بىر 2-3 كۈن ئىچىدە ئىنشائاللا بۇنى ئورۇندايمىز. بۇنىڭ بىلەن ما بىر قىسىم پائالىيىتىمىز تۈگەيدۇ. ئەمما بۇنىڭدىن يەنە بىر جانلىق پائالىيەتنى تېخى باشلايمىز ئەمدى، ئىنشائاللا. ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. قالغان بىر 2، 3، 4 كۈندىن كېيىن بىر راھەت بىر ئەھۋاللىشامىز. بولىدۇ، ھازىر بولىدۇ. رۇخسەت قىلىڭلار. بولىدۇ، رازى بولسۇن، ئاللا رازى بولسۇن. رەھمەت سىلىگە. رەھمەت سىلىگە. ياخشى ئارام ئالسىلا. ئاللا رازى بولسۇن. قانداقلىكى بولسۇن، بىر غەلىبە بىلەن كەلدىڭلار. يەنى ھۆكۈمەت بۇ ئىشقا ئارىلاشتى. پۈتۈن بىزنىڭ ئاۋازىمىز جىق يەرگە چىقتى. سىلەرگە پۈتۈن دۇنيادىكى مۇھاجىرلار نامىدىن بىر رەھمەت ئېيتىمەن. ئاللا رازى بولسۇن، دۇئا قىلىمىز ئىنشائاللا. رەھمەت، رەھمەت. ئاللا رازى بولسۇن. رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. قېرىندىشىم، ئاۋازىمنى ئاڭلاۋاتامسىز؟ ئاۋازىمنى ئاڭلاۋاتامسىز؟ قېرىندىشىم، ئاۋازىمنى ئاڭلاۋاتامسىز؟ ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئاۋازىمنى ئاڭلاۋاتامسىز؟ ۋەئەلەيكۇم ئەسسالام. ئاشۇ سىڭلىمىزنى بىر تاپساق بوپتىكەن، ئاشۇ يەردىن بېرىپ، ئاشۇ سىڭلىمىز. گەپ قىلغان سىڭلىمىزنىما؟ ھە، ئاشۇ سىڭلىمىزنى بىر تاپايلى. ئۇ سىڭلىمىز. ھازىر ئۇ كەتتى. يوق ھازىر بۇ يەردە. نەگە كەتتى؟ مەن ئۇقمايمەن، لېكىن كېيىن مەن شۇ سوئالنى نېمە قىلىپ قالسام، ساپاكىدا ئۇچرىتىپمۇ پات-پات سىزگە ئالاقىلەشتۈرۈپ قوياي. ئۆزىڭىز بىر نېمە قىلىپ. يا، ھازىر ما نۇرغۇن قېرىنداشنىڭ تەلىپى بار ھازىر. سىز لېكىن ھازىر يوق ئۇ. سىز بۈگۈنچە باشقا ئىشىڭىزنى قويۇپ، ئاش قېرىندىشىمىزنىڭ قېشىغا بىر بېرىپ بېقىڭ، ئاش ئاياللار بار يەردە بولۇشى مۇمكىن، بىر يىراقتىن چاقاتقىلى بولسا. ئاياللار كەتتى شۇ. نەگە كەتتى؟ ئۆيگە؟ ئۆيگە كەتتى، ما يىغىلغان مەيدان، بۇ مەيداندىن كەتتى ھازىر. ھە، مەيداندىكى قېرىنداشلار تارقىدىمۇ ھازىر؟ ھە، تارقىدى. ئاساسەن تارقاپ بولدى. ما ئىككىرەڭ قاراپ تۇرۇپ گەپ قىلىڭ، سىزنىمۇ تونۇۋالايلى، بىزگە مۇخبىرلىق، خالىس مۇخبىرلىق قىلىۋاتقان. دۇنيا، ئىككىرەڭ قاراڭ، ئىككىرەڭغا يان تۇتماي، تونۇپ. ئىككىرەڭگە بەك قارىمايتتىم، ئاساسەن نېمە قىلمايتتىم. تامام، تامام، قارىماي گەپ قىلىۋېرىڭ، بولىدۇ. قىزىل شەپكىڭىزدىن تونۇۋالىمىز، تۈركىيەگە بارساق، ئىنشائاللا، شۇ. شۇنداق قىزىل شەپكىلىك قېرىندىشىمىزنى كۆرگەن زاۋۇتلا، ئاشۇ شۇكەن مۇھەممەد دەپلا بېرىپ كۆرۈشىمىز سىلەرنى. ئاللا رازى بولسۇن، ئاللا رازى بولسۇن. كۆپ رەھمەت. ھازىر مەيداندا كىشىلەر تارقىدىمۇ؟ ئاساسەن ئاز قالدى، بىر ئاباي قەدەمنىڭكى 100نىڭ بېشى قالدىمىكىن، 10نىڭ بېشى قالدىمىكىن يا. ئاشۇ قىزچاق كېتىپ قالغىنى چاتاق بولدى-دە، سىز ئاباي تۇتۇۋالالماي قالدىڭىز. ئەسكىرى يوق، لېكىن تۇتۇۋال، مەن ئويلىدىم. لېكىن قىز بالىنى تۇتۇۋېلىپ قالمايمەن-دە، چاتاق چىقىدىغان شۇ. ئاللا رازى بولسۇن. ئىنشاللا ئالدىمىزدىكى زامانلاردا، ئىنشاللا يەنە قېرىنداشلار بىلەن نەق مەيداننى داۋام قىلىمىز. سىزنىڭ ئېكران تاقىلىپ قالدىغۇ. ھازىر يەنە باشقا بىر ئەھۋاللار بارمۇ كۆرسەتكۈدەك؟ ئاشۇ يەردىكى باشقا قېرىنداشلار بارمۇ؟ تەشكىلاتنىڭ ئادەملىرى بارمۇ؟ باشقا تەشكىلاتنىڭ ئادەملىرى يوق. ھە، يوقمۇ؟ ھازىر ھەممىڭلار تارقاپ كەتتىڭلارمۇ ئەمدى؟ ھە، ھەممىلەر تارقىدى. ھە. بولىدۇ، ئۇنداق بولسا ئاللا رازى بولسۇن. ئاشۇ سىڭلىمىزنى نەدىن بولسا تېپىپ بېرىڭ، مەن مۇشۇ بىر قانچە كۈن ئىچىدە تېپىپ بىر نەق مەيداندا. بولدى، بولدى. مەن ئۇچراپ قالسا ئىزدەپ ئاشۇ قىزلارنى ئانچە-مۇنچە ساپا كۆتۈرۈۋاتىدۇ، ئۇچرىتىپ قالىمەن. ئۇچراپ قالسا مەن سىزگە ئۇلاشتۇرۇپ قوياي، ئاللا خالىسا. بولدى، بۈگۈن ھەممەيلەننى يىغلاتتى، بىزنىمۇ يىغلاتتى. ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. ئوبدان، ئوبدان دېدى ئۇ قىزلارمۇ. مەن يازغان چېغى دەپتىمەن، ئۆزى يېزىپ، ئۆزى باركەن. ياق، يازغان چېغى يوقكەن، يازمىغان چېغى بار، شۇ ئۆزى قەلبىدىن چىقىرىپ سۆزلەۋاتىدۇ. ئاللا رازى بولسۇن. مەيلى، ئاللاغا ئامانەت. بولدى، ئاللاغا ئامانەت، رەھمەت. بىزنىڭكى رەھمەت، رەھمەت سىزگە. ئىختىيارىي ھەقسىز مۇخبىرىمىز بۈگۈن بىز ئۈچۈن مۇخبىرلىق قىلىپ بەرگەن بولدى. ئىنشائاللا، دۇنيانىڭ ھەممە يېرىدە بىردىن قېرىندىشىمىز بولسا، ناھايىتى ياخشى بولىدۇ. يەردە قانداق خىزمەت بولسا مەن قىلىپ بەرگىلى تەييار. ئىنشائاللا. بىر تېخىمۇ كىرىپ بۇ ساھەنىڭ ئىچىگە ھەر قاچان نېمىڭىز چۈشۈپ قالسا ئىزدىسىڭىز بولىدۇ. خىزمەت قىلىمىز. ئىنشائاللا، ئاللا رازى بولسۇن. دۆلىتىم ئۈچۈن. ئىنشائاللا، تۈركىستانىمىز ئۈچۈن ھەممەيلەن خىزمەت قىلىمىز. رەھمەت ھەم سىزگە. رەھمەت، رەھمەت. ئاللاغا ئامانەت. ئاللاغا ئامانەت. ئەزىز قېرىنداشلار، ئەنقەرەدىكى قېرىنداشلىرىمىز قايتىپ كەلدى. بۇنىڭكى سەۋەبلىرىنى ئاللا خالىسا يەنە ئالدىمىزدىكى كۈنلەردە مەن نېمە بىلەن، ئەلى ئەكبەر داموللا ھاجىم بىلەن سۆزلىشىپ، بۇنىڭكى سەۋەبلىرىنى يەنە ئېكرانغا ئېلىپ چىقىشقا تىرىشىمىز. چۈنكى ئېكراننىڭ مەقسىتى، تەشۋىقاتنىڭ مەقسىتى ھەقىقەتنى ئاڭلىتىش، بولغان ئەھۋالاتلارنى دۇنياغا بىلدۈرۈش، ھەر زامان ئەتراپىمىزدا بولاۋاتقان ئىشلارنى سىلەرنى خەۋەردار قىلىش. بۇنىڭ ئۈچۈن مانا خەۋەرچىلىك مەسىلىلىرىدە مەن كۆپ نېمە قىلمىدىم. چۈنكى خەۋەر مەسىلىسىدە ناھايىتى جىق قېرىنداشلىرىمىز خەۋەرنى جىق چىقىرىۋاتىدۇ. چىقىرىۋاتقانلىقى ئۈچۈن خەۋەرچىلىك مەسىلىسىنى جىق ئېكرانغا ئەكەلمەي، مۇشۇ نەق مەيدان سۆھبەت، ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ئىشلارنى بېجىرىدىغان ئەھۋاللارنى ئېكرانىمىز ئارقىلىق قىلىشقا تىرىشىۋاتىمىز، ئەزىز قېرىنداشلار. يەنە بۇ ئابدۇخېلىل قېرىندىشىمىزنىڭكى مەسىلىسى بار. ئۇنى مەن يەنە بىر تەكرارلىسام، ئابدۇخېلىل قېرىندىشىمىز ھازىر 20 مىڭ TL يەنە قوشلاپ يىغىلىپتۇ ئۇنىڭدىن كېيىن. مەن مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، پۈتۈن دۇنيادا قېرىنداشلارغا يەنە بىر قېتىم ئېلان بېرىۋالغان بولساق، ھازىر نورۋېگىيەدىكى نۇرغۇن قېرىنداشلار بىز بىلەن ئالاقىلىشىۋاتىدۇ، پۇلنى قانداق يەتكۈزۈپ بېرىمىز دەپ. نورۋېگىيەدىن يىغىدىغان بىر ئادەم تېپىش مەسىلىسى بىراز قىيىنچىلىققا ئۇچرىغانلىقى ئۈچۈن، دۈشەنبە كۈنىگە قالدى نورۋېگىيەنىڭكى ئىشى. ئەمما ئامېرىكا ۋە باشقا يەردىنمۇ ئىنشائاللا دۈشەنبە كۈنىگىچە بىز تولۇق بىر نېمىنى ھازىرلاپ، شۇ ھېسابات نومۇرىنى ھازىرلاپ، ئامېرىكا، ئاۋسترالىيە ۋە شۇ نېمە، نورۋېگىيە قاتارلىق يەرلەرگە ئەۋەتىپ بېرىمىز. ئاشۇ قېرىندىشىمىزگە ئۆزى بىۋاسىتە تېگىدىغان ھېسابات نومۇرىنى. بۇ قېرىنداشلىرىمىزمۇ نورۋېگىيەدىن كىرىۋاتقان قېرىنداشلار ساقلاپ تۇرساڭلار بولىدۇ. سىلەر بىردەم گەپ قىلىپ بەرسىلەر دەپتۇ. مەن جىق گەپ قىلىپ ھەممىڭلارنى زېرىكتۈرۈۋەتتىم، ئەزىز قېرىنداشلار. ئاللا خالىسا ئالدىمىزدىكى زامانلاردا داۋاملىق سۆزلىرىمىزنى، مەخسۇس سۆزلىرىمىزنى ئاڭلاپ قېلىشىڭلار مۇمكىن، ئاللا خالىسا. چۈنكى بۇ يولغا چىقتۇق. ئۇيغۇر تەشۋىقاتىدا مەلۇم ئورۇننى ئىگىلەپ، مەلۇم بىر سالماق بىلەن كۈچىمىزنى كۆرسەتسەك، ئۇيغۇر تەشۋىقاتىنى مەن ناھايىتى ياخشى ئېلىپ ماڭساق دەپ قارايمەن. چۈنكى باشقا تەشۋىقات قىلاي دېسەم، تۈركچە تەشۋىقاتىمىزدىن باشلاۋاتىمىز. ئۆزۈڭلار كۆردۈڭلار، بىر قانچە قېتىم تۈركچە نەق مەيدان سۆھبەتلەرنى ئېلىپ باردۇق. باشقا ئەرەبچە، ئىنگلىزچە دېگەندەك مەسىلىلەردە يەنە تىرىشىپ باقىمىز. باشقا تىللاردا تېخىمۇ ياخشى قېرىنداشلار بولسا، ئۇ تەشۋىقاتنى كېڭەيتەلىسە، ئىنشائاللا، بۇ ئىشىمىز يۈرۈشىدۇ. ئۇيغۇرچە تەشۋىقات مەنچە ناھايىتى ياخشى ئېلىپ مېڭىۋاتىدۇ بىر قانچە قېرىنداشلارنىڭكى تەشۋىق قىلىشى بىلەن. ئەمما چەت ئەل تەشۋىقاتىنى ما شەكىلدە ئېلىپ مېڭىش بىراز، قېرىنداشلار بۇنىڭدا قىينىلىۋاتقان بولۇشى مۇمكىن. ئىنگلىزچىنى ياخشى بىلىدىغان، شۇ دۆلەتنىڭ يەرلىك تىلىنى ياخشى بىلىدىغان قېرىنداشلار بولسا، بىز بىلەن ئالاقىلاشسا، ھەر زامان، ئاللا خالىسا، شۇ دۆلەتتىكى يەرلىك ئادەملەر بىلەن سۆھبەت قىلىش ئىمكانىيىتىنى يارىتىمىز. مەسىلەن، گېرمانىيە، نورۋېگىيە، شىۋېتسىيە، ئامېرىكا، باشقا يەردىكى قېرىنداشلارمۇ شۇ يەرلىك كىشىلەرنى، ھەتتا پارلامېنت ئەزالىرىنى تېپىپ، چەت ئەلچە تەشۋىق قىلىدىغان بىر ھالەتكە كېلەلىسەك ناھايىتى ياخشى بولىدۇ دەپ قارايمەن. ئابدۇخېلىل قېرىندىشىمىزنىڭ ئەھۋالى ھازىر نورمال، يەنى بۇرۇنقىغا ئوخشاش. كۈن نېمە قىلىۋاتىدۇ ئەمدى، يېقىنلىشىۋاتىدۇ. 2 ھەپتە ئىچىدە چوقۇم ئوپېراتسىيەگە كىرىش كېرەك دەپ دوختۇر بۇنىڭغا دىياگنوزنى قوياقلىق. ئاللا خالىسا، ئاللا شىپالىق بېرە. 2 ھەپتىگىچە بىز شۇ 200 مىڭ تىل پۇلنى يىغىپ بولۇشىمىز كېرەك. كانادادىكى، نېمە، تايلاندتىكى قېرىنداشلار بىلەن ھەر زامان ئالاقىلىشىپ تۇرۇۋاتىمەن. كېچە-كېچىلەپ ئالاقىلىشىۋاتىمىز. ئۇلارغا قانداق ئىقتىساد يەتكۈزۈش توغرىسىدا پىلانلارنى قىلىۋاتىمىز. بۈگۈنگىچە پۈتۈن دۇنيادىن تايلاندتىكى قېرىنداشلار ئۈچۈن ئاز-تولا، بىر قانچە يۈز ياۋروغىمۇ يەتمەيدىغان بىر پۇلنى ئۇ قېرىنداشلارغا يەتكۈزۈپ بەرگەن، يەنى سالدۇق بۈگۈن تۇنجى قېتىملىق نېمىسىنى. ئىككىنچى قېتىملىق، ئۈچىنچى قېتىملىقىنى دۈشەنبە كۈنىدىن تارتىپ بولدى. ئەمما بۈگۈنگىچە ئۈچ ئادەم پۈتۈن دۇنيادىن مۇھاجىرەتتىكى، مۇھاجىرەت دۇنياسىدىن ئۈچ ئادەم تايلاندنىڭ تۈرمىسىدىكى قېرىنداشلارغا ئۆزىنىڭ كىچىككىنە كۆڭلىنى، يەنى بىرەر يۈز دوللار يا 50-60 دوللار ياكى بىرەر 200 ياۋرو دېگەندەك بىر كۆڭلىنى ئىپادىلەۋاتىدۇ. ئەمما ھازىرغىچە تايلاندتىكى تۈرمىسىدىكى قېرىنداشلارنىڭ قولىغا ھېچقانداق بىر پۇل يەتمىدى. چۈنكى بىرىنچى قېتىم بۈگۈن بىر قېرىندىشىمىز تۇنجى بولۇپ كانادادىن 200 كانادا دوللىرى، يەنى 150 دوللار ئەتراپىدا بىر پۇلنى شۇلارغا يەتكۈزۈپ بېرىش ئۈچۈن تىرىشتۇق. ئەمما باشقا يەردىنمۇ يەتكۈزۈپ بېرىمىز دەۋاتقان بىر ناھايىتى ئاز بىر شەكىلدىكى پۇلنىڭ سانىنى دېدى، ئەمما ئۇ پۇلنى تېخى ئۇنداق بىر نېمە قىلغان ئەھۋاللار بولمىدى. يەنى ئۈچ نەپەر، پۈتۈن دۇنيادا پەقەت ئۈچ نەپەر قېرىندىشىمىز تايلاندتىكى قېرىندىشىمىزغا ئۆزىنىڭ كۆڭلىنى ئىپادىلەشنى ئېلان قىلدى، بىزگە يەتكۈزدى. ئابدۇخېلىل قېرىندىشىمىزغا گېرمانىيەدىن، نورۋېگىيەدىن، نېمىدىن، شىۋېتسىيەدىن، ئاۋسترالىيە، ئۇنىڭدىن باشقا بىر قانچە دۆلەتلەر، مېنىڭ ئېسىمگە كەلمىدى ھازىر. بۇ يەردە پۇل يىغىلىۋاتىدۇ. ئەمما يىغىلىدىغان پۇلنىڭ سوممىسى ئاز ئەمەس، 200 مىڭ تىل يىغىلىشى لازىم. گوللاندىيەدىن بىر نەپەر قېرىندىشىمىز بۈگۈنگىچە شۇ ئابدۇخېلىلغا پۇل سېلىشنى ئۇقتۇرغان بولدى. 2,5 مىڭ ئادەم بار گوللاندىيەدە. ئىنشائاللا، قېرىنداشلىرىمىزغا بىر ئاللا ئىنساپ بەرسە. بۇ يەردە ئازجىق مەسىلىسى بەك مۇھىم ئەمەس. 50 ياۋرو بولسۇن، 20 ياۋرو بولسۇن، 10 ياۋرو بولسۇن، تەرەپ-تەرەپتىن نېمە قىلساق، ئەزىز قېرىنداشلار، ما يىلنىڭ بېشىدا بىزگە بىر ئامەت كەلدى دېسەك بولىدۇ. يىلنىڭ بېشىدىلا بىر ياردەمگە ئېھتىياجى بار ئىنسانلارنىڭ چىقىشى بىز ئۈچۈن بىر ئامەت، بىز ئۈچۈن بىر سىناق، بىز ئۈچۈن بىر پۇرسەت. مەن ھەر زامان يولغا چىقسام، بىر ئادەم مەندىن بىر ياردەم سورىسا دەپ شۇنداق ئۈمىد قىلىمەن. ئايروپىلانغا چىقماقچى بولسام، بىر نەرسىنىڭ سومكىسىنى كۆتۈرۈۋالسام دەيمەن، مىسال ئەمدى. ھېلىقى ياردەمنى ئىزدەپ يۈرىدىغان بىر ئىدىيەدە ياشاۋاتىمىز. كىمنىڭ، بىر ئادەم ما ئىشنى قىلىشىپ بەر دېگەن بولسا دەپ خوش بولۇپ كېتىمىز. شۇنىڭ ئۈچۈن ئېكران ئارقىسىدا ھەر كۈنى 20-30 كىشى ماڭا يازىدۇ، دەردىنى تۆكىدۇ، گېپىنى ئاڭلايمەن. مېنىڭمۇ دەردىمنى ئاڭلايدۇ. ئاشۇ شەكىلدە مېڭىۋاتىمىز. ئۇنىڭ ئۈچۈن، مەسىلەن، مەن بۈگۈن، نېمە دەيمەن؟ بۈگۈن ئۈچىنچى كۈنى بولىدۇ، مۇشۇ ئىشخانىدا يېتىپ قوپۇۋاتىمەن. ئەسلىدە بۇنى يەنى قېرىنداشلار، بىز ئەمدى كېچە-كۈندۈز پۈتۈن جېنىمىز بىلەن خىزمەت قىلمىساق بولمايدىغان ئەھۋالغا كەلدى. ماۋۇ مېنىڭ ئىشخانام. ماۋۇ مېنىڭ ئىشخانام. مەن 3 كۈن بولدى مۇشۇ ئىشخانىدا، بۈگۈن ئۈچىنچى كۈنىسى. ماۋۇ جاينامازنى مۇ يەرگە سالىمەن. جاينامازنى سالىمەن. ما نەرسىنى بۈگۈن ئالدىم. ما نەرسىنى. ماۋۇ، ما ئىشخانىنى ئىسسىتىدىغان نەرسە. ئىسسىتىدىغان نەرسە. توڭلاپ كەتتىم، 2 كۈندىن بېرى توڭلاپ كېتىپ. ما نەرسىنى ئالدىم. ما جاينامازنى ما يەرگە سالدىم. مۇشۇ يەردە يېتىۋاتىمەن. يېتىپ قوپۇۋاتىمەن. مېنىڭكى ئۆيۈم مۇشۇ يەرگە يېقىن. ماشىنا بار. ئۆيگە بارساممۇ بولاتتى، ئەمما مەن 3 كۈندىن بېرى بەك قاتتىق ئازاب تارتىۋاتىمەن. بۇ قېرىنداشلارنىڭكى بۇ يەردىن قايتىپ كېلىشى، ئۇنىڭدىن كېيىن، نېمە دەيمىز، ئۇلار ئاشۇ قارلىق يولدا يۈرسە، بىز ئەمدى ئۆيدە شۇ ئىسسىق يوتقاننىڭ ئىچىدە يېتىشنى مەن پەقەت خالىمىدىم. بۇ بىر. ئىككىنچىسى، ئابدۇخېلىل قېرىندىشىمىزنىڭ ئىشى، تايلاندتىكى قېرىنداشلارنىڭكى ئاشۇ ھەپتىدە بىر ئىككى قېتىم چىقىپ، دېرىزىنىڭ يورۇقىدىن كۈن كۆرۈۋالىمىز دېگەننى ئاڭلاپ، بەك ئىچىم ئازابلىنىپ، ئاشۇ يوتقاندا ياتماي دەپ، مۇشۇ ئىشخانىدا بۈگۈن ئۈچىنچى كۈنى قونىمەن. ئىنشائاللا، كېچە-كۈندۈز خىزمەت قىلاي دەپ بۇ يەرگە كەلدىم. يەنى بۇنىڭدىن كېيىن يەنە بىر قانچە پىلانلار بار. ئۇنى ئىشلەيمىز ئىنشائاللا. مۇشۇ ئىشخانا بولغانلىقى ئۈچۈن مەن 24 سائەت بۇ ئىشخانىغا كىرىپ چىقىپ ئىشلىيەلەيمەن. يەنە ئىشلام بولسا ئىشلىسەم بولۇۋېرىدۇ مەن ئۈچۈن. ۋاقتىم بار ئىنشائاللا. مەسىلە نېمە؟ نېمە ئۈچۈن بۇنى كۆرسەتتىڭلار دېسەڭلار، بۇنىڭدىن كېيىن بەلكىم مۇشۇ دۇنيانىڭ ھەر قانداق جايىدا بىر قېرىندىشىمىز بىر قىيىنچىلىققا ئۇچرىسا، ئېكرانغا ئەپ چىقىشنى، زادى ئەپ چىقىۋاتىمىز، ئەمما بۇنىڭدىن كېيىن تېخىمۇ كۆپ ئەپ چىقىش، ئۇنىڭدىن كېيىن بۇلار بىلەن ھەمسۆھبەت بولۇش، دەردىگە يېتىش. بولۇپمۇ ئاخشام سائەت مەن 1-2گىچە ئىشلەيمەن نورمالدا، ئەمما ئاخشام ۋە ئۈلۈشكۈن سائەت 3كىچە ئىشلىدۇق ئىشخانىدا. تايلاندتىكى قېرىنداشلار، بۇلغارىستاندىكى قېرىنداشلار، ئۇنىڭدىن باشقا ما فىلىپپىندا بىر قېرىندىشىمىز بار، يوقاپ كەتتى، ھازىر ئىزدەۋاتىمىز، 3-4 ئاي بولدى، پەقەتلا يوقاپ كەتتى، ئىز-دېرىكى يوق، تۇتۇۋېلىپ تۈرمىگە سولىۋەتكەن بولۇشى مۇمكىن. ئافرىقىدا بىر قانچە قېرىندىشىمىز بار دېگەندەك، ئۇلار بىلەن داۋاملىق كېچە-كېچىلەپ پاراڭلىشىپ، مەسىلىلىرىنى نېمىگە يەتكۈزۈپ، مەسىلەن، تەشكىلاتلارغا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بولسۇن ياكى ماۋۇ شەرقىي تۈركىستان مەجلىسى بولسۇن، سېيىت تۇمتۈرك ئەپەندىم، دولقۇن ئەيسا ئەپەندىم، رابىيە خانىم، ئۇنىڭدىن باشقا يەرلىك تەشكىلاتلار، بۇلار بىلەن داۋاملىق ئالاقىدە بولۇپ، يەنى بولۇۋاتقان خىزمەتلەرنى نېمىگە، كامۇيۇ دەيدۇ تۈركچە، ئىجتىمائىي، بىزنىڭكى ئاساسىي قاتلامغا، ئىجتىمائىي كىشىلىرىمىزگە يەتكۈزۈش، بۇ ئىشلارنى ھەل قىلىش. ما بىزنىڭ ستۇدىيونىڭكى بىر ئالاھىدىلىكى ئىشنى ھەل قىلىشنى ئاساس قىلىمىز. بۇنىڭ ئۈچۈن ئابدۇخېلىل قېرىندىشىمىزمۇ بىلەنمۇ ناھايىتى جىق كۆرۈشۈپ تۇرۇۋاتىمىز. يەنى جىق ئالاقە قىلىپ، ئۇنىڭكى مەسىلىسىنى ئەپ چىقتۇق. ھازىر ئىنشائاللا پۈتۈن دۇنيادا بۇ ئابدۇخېلىل ئۈچۈن بىر پۇل يىغىلىۋاتىدۇ. بۇ 100 دوللار، 50 ياۋرو دېگەن پۇللار بەك ئاز بىر پۇل ياۋروپاغا نىسبەتەنچۇ. بىر ئادەمنىڭكى ئايلىق مائاشىنىڭكى كىچىككىنە بىر قىسمى. ئۇنىڭ ئۈچۈن ياۋروپادا قېرىنداشلار داۋاملىق كۈچ، مەسىلەن، بۇ ئاي 50 ياۋرونى ئابدۇخېلىلغا ئەۋەتىۋەتتۇق دەيلى. ئۇنىڭدىن كېيىن ئامېرىكىدىن، كانادادىن، مەسىلەن، 50 دوللارنى ئابدۇخېلىلغا ئەۋەتىۋەتكەن بولساق، كېلەر ئاي يەنە بىر قېرىندىشىمىزنى قۇتقۇزۇۋالساق، يەنە بىر ئاي يەنە بىرسىگە 100 ياۋرو ئەۋەتسەك، بىر يىلدا ئېشىپ كەتسە 1000 ياۋرو ياكى 500-600 دوللار، مەسىلەن. بۇ شەكىلدىلا كىشىلەرگە ياردەم قىلالايمىز، مەسىلەنچۇ، قېرىنداشلار. يەنى بىزنىڭ پۇللىرىمىز قالمىغۇدەك، بىزنىڭ پۈتۈن پۇللىرىمىزغا تەسىر يەتكۈزگۈدەك، مال-دۇنيالىرىمىز ئازلاپ كەتكۈدەك ئەھۋال يۈز بەرمەيدۇ ئەسلىدە. ئەمما مەن چۈشەنمىدىم، ئەمدى بۇ 40-50 دوللارنىڭكى ئايدا بىر ئىنساننىڭ يانچۇقىدىن چىقىشى ئۇ قەدەر قورقۇنچلۇقمىدۇ دەپ ئويلاپ قالىمەن، بەزىدە شۇنداق ئويلاپ كېتىمەن. بۇ ئۇنداق قورقۇنچلۇق ئىش ئەمەس. بىر ئۇيغۇر تۈركىيەدە بىر ئايدا 20-30 TL پۇلنى بىر ياخشىلىق ئۈچۈن بېرىۋەتسە، ئۇنچە قورقۇنچلۇق ئىش ئەمەس، ئەمدى بىر كەمبەغەل بولۇپ كېتىپ، پەقىرلىشىپ كېتىدىغان ئىش ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن پۈتۈن ياۋروپا تەۋەسىدە بۇ يىل ئىنشائاللا ئىقتىسادىمىزنى باشقىچە سەرپ قىلىش، يەنى پۈتۈن بۇ داۋاغا ئاتاش، بۇ مۇجادىلىگە خەجلەش، بۇ قىيىنچىلىقتا بار قېرىنداشلارغا ياردەم قىلىش مەسىلىسىدە بۇ يىل ئالاھىدە بىر كۈچ چىقىرىشنى ئۈمىد قىلىمەن. ئۇنىڭ ئۈچۈن مەنمۇ ھەم 10-15 سائەت ئىشلەيمەن كۈندە، ئەمما 20 سائەتكە چىقىرىشنى ئويلىشىۋاتىمەن. ھەر كۈنى 20 سائەت خىزمەت قىلالىسام مەن ئۈچۈن Ne mutlu maňa. نېمە دېگەن بەخت مەن ئۈچۈن دەپ ئويلايمەن، ئىنشائاللا. چۈنكى جەننەتكە كىرمەك ئۇنچە ئاسان ئىشمۇ ئەمەس، ئاللا قوبۇل قىلسۇن. جەننەتكە كىرمەك ئۇنچە ئاسان ئىش ئەمەس. بىز سىنالماي تۇرۇپ جەننەتكە كىرەلمەيمىز، ئەزىز قېرىنداشلار. ئىقتىسادىمىزدىن، بالا-چاقىلىرىمىزدىن، ھەر خىل قىيىنچىلىقلار بولىدۇ. ئابدۇخېلىلغا ئوخشاش كېسەل بولۇپ، ئامالسىز قالىدىغان ئىشلار بولىدۇ. بۇنىڭ ئۈچۈن پۈتۈن قېرىنداشلارنىڭ بۇ يىل قاتتىق بىر كۈچىشىنى، ئىنشائاللا، بۇ يىل ئاللاھنى تەسىرلەندۈرەلىسەك، ئىنشائاللا، ئۆتكەن يىلى ۋە ئۇنىڭ ئالدىدىكى يىللار ئاللاھ بىزگە قاراپ ياردەم قىلىشقا باشلىدى، ئاللاھ. چۈنكى ئۇنىڭ ئالدىدا زاتەن ئۇيغۇرلارنىڭ 90%ى بۇ داۋاغا يېقىن كەلمەيتتى. بىر قانچە ئادەملا، ھەر شەھەردە 10-15 ئادەم داۋا قىلاتتى. 10-15 ئادەم يىغلايتتى، 10-15 ئادەم قاقشايتتى. قالغانلار كۈلۈپ، ۋەتەنگە كىرىپ چىقىپ، ئۆزىنىڭ تىجارىتىنى قىلىپ، بايراقنىڭ قېشىغا كەلمەي يۈرۈيتتى. ئەمما ما بۇ 2 يىل جەريانىدا ئاللاھ تائالا بىز پۈتۈن ئۇيغۇرلارنى ئويغىتىشقا باشلىدى. ئاللا خالىسا ئىشلىرىمىز ياخشى بولۇۋاتىدۇ، يەنى ئويغىنىشىمىز ياخشى بولۇۋاتىدۇ. ھەممە ئىشلار ئۆزىنىڭ جايىغا چۈشۈشكە قاراپ ۋە مەيلى تۈركىيە تەۋەسىدە بولسۇن، مەيلى ياۋروپا تەۋەسىدە بولسۇن، ھەممە يەردە بىر ئويغىنىش ھەرىكىتى بولۇۋاتىدۇ، ئەزىز قېرىنداشلار. بۇنىڭ ئۈچۈن ھەممەيلەننىڭكى بىر تەسىرلىنىپ، بىللە كۈچ قېتىشىنى ئۈمىد قىلىمەن، ئەزىز قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن ما تايلاندتىكى قېرىنداشلارغىمۇ، ما يەردە بىر قېرىندىشىمىز سوراۋاتقانتى، مەن خېتىگىمۇ قاراپ قوياي. ئىستانبۇلدا زەيتۇنبۇرنۇدا پۇل يىغىۋاتقان قېرىنداشلارمۇ باركەن. ئىستانبۇلدىن قانداق يەتكۈزىمىز دەپتۇ. تايلاندتىكى قېرىنداشلار ئۈچۈن ماڭا ئايرىم نېمە قىلسىڭىز بولىدۇ. مەن ئاشۇ قېرىنداشلارنىڭكى شۇ بىۋاسىتە ئالاقىسىنى، يەنى پۇل سېلىش ئالاقىسىنى دەپ بېرىمەن. بۇ يەرگە يازساق بولمايدۇ. چۈنكى بىز زاتەن بىز پۇل ئەۋەتىمىز دېگەن كۈندىن تارتىپلا خىتاينىڭ ئادەملىرى بىزگە يېزىشقا باشلىدى. مەسىلەن، بىر قانچىسى نېمە قىلىدۇ، ئۇ ئىشنى ئېنىقلاش ئۈچۈن، ۋاي، بىز مانچىلىك پۇل ئىئانە قىلىمىز، ئۇ بۇ دەپ تۇرۇپ، ھەر قېتىم ئاشۇنداق قىلىدۇ خىتاينىڭ ئادەملىرى. بىز ئۇلارنى بىلىمىز چۈنكى. چاندۇرۇپ قويىدۇ بەزى يەرلىرىدىن. شۇنىڭ ئۈچۈن ماۋۇ نېمە مەسىلىسىدە دىققەت بىلەن قىلىمىز. ما تايلاندنىڭ مەسىلىسىدە. ھەممە تەشكىلاتلار مەخپىي ئىش قىلىدۇ بۇ توغرىسىدا. ئەمما بۇنى نېمە ئۈچۈن ئۇنداق بولسا دېدىڭلار دېسەك، بىز بۇ تايلاند مەسىلىسىدە، ما بۇلغارىستان مەسىلىسىدە، ئۇنىڭدىن كېيىن ئەينى زاماندا ما مالايسىيانىڭ مەسىلىسىدىمۇ شۇ مەخپىي قېرىنداشلار، ما قېرىنداشلىق مەخپىي نېمە قىلايلى دېسەك، مەخپىي بولماي ئۇ ئىشلار. مەسىلەن، ھازىر مۇشۇ ئابدۇخېلىلنىڭ ئىشىنىمۇ بىز بۇرۇن ئويلاشتۇق. مەخپىي، مەخپىي ئۆزىمىزنىڭ ئەتراپىدىكى كىشىلەرگە دەپ يىغايلى بۇنى دېيىشتۇق، ئەمما بولمايدىكەن ئۇنداق. ھېچكىم كۆپىنچىلا بەرمەيدىكەن. ھازىرمۇ زادى بېرىلمەيۋاتىدۇ دېسەكمۇ بولىدۇ. ھازىرنىڭ ئۆزىدىمۇ جىق، مەسىلەن، پۈتۈن دۇنياغا ئېلان قىلدۇق. ھازىرغىچە شۇ 40 مىڭ، پۈتۈن، ئۇنىڭ ئالدىدىلا 20 مىڭ TL پۇل يىغىلىپ بوپتىكەن. ھازىرنىڭ ئۆزىدىمۇ بىر 40 مىڭ TLغا يېقىن پۇل بوپتۇ. بۇ يەردە بىر قېرىندىشىمىز ئاباي سۆزلىگەن قىزنىڭكى نېمىسىنى ئەۋەتىپ بېرىپتۇ. مەن نەق مەيداندىن نېمە قىلىپ باقاي. ئاۋازنى ئاڭلىتىشقا تىرىشايلى، ئىنشائاللا. شۇنىڭ ئۈچۈن ھەممەيلەن بىر كۈچەيلى، ئەزىز قېرىنداشلار. ھەممەيلەن بىر كۈچەيلى. ئاللا خالىسا ئىشلىرىمىز ياخشى بولۇپ كېتە. ئاللا بىزدىن تەسىرلىنىپ قالسا، بۇ يىل بىزگە بىر غەلىبىنى بېرە، ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن. بۇ ۋىدېئولىرىمىزنى بىراز ھەمبەھىرلەپ قويۇڭلار. ۋىدېئولىرىمىزنى ھەمبەھىرلەپ قويۇڭلار، بىز شۇنىڭدىن مەمنۇن بولىمىز. ئاباي بىزنىڭكى ئاۋۇ سورۇندا سۆزلىگەن سىڭلىمىز ھەرھالدا تېلېفوننى ئالمايۋاتىدۇ، بەلكىم تېلېفوننى يا ئاڭلىمىدى. مەن بىرازدىن كېيىن يەنە ئۇلاپ بېقىشقا تىرىشىمەن. ئاللا خالىسا. خوش. يەنە بىر مەسىلە بارتى، ھازىر مەن ئۇنى ئۇنتۇپ قالدىم. يەنە مۇشۇ قانداق بىر دەردى بار، سۆزى بار، جەمئىيەتكە ئەپ چىقماقچى بولغان قېرىنداشلار بولۇپ قالسا مەسىلىلىرىنى ياكى مەلۇم بىر تېمىنى جەمئىيەتكە ئەپ چىقماقچى بولسا، ئۇيغۇر خەلقىگە بىلدۈرمەكچى بولسا، مەن بىلەن ئالاقىلەشسە بولىدۇ. ئاخشام سائەت 12لەردىن كېيىن ئالاقە قىلالايمىز. يا 10، 11، 12لەردىن كېيىن، يەنى بىراز كەچ بولسا ياخشى، ئۇنىڭ ئالدىدا مەن نەق مەيدان سۆھبەت ئېلىپ بارىمەن. شۇنىڭ ئۈچۈن ئۇ ۋاقىتتا مەن ئالاقىلىشىپ بولالماي قالىدىكەنمەن، ئەزىز قېرىنداشلار. ئوپېراتسىيە ھەققى يىغىلسا ئالماشتۇرىدىغان بۆرەكچۇ دەيدۇ. ھازىر 200 مىڭ تىلى يىغساق، ئەزىز قېرىنداشلار، ئاشۇ قېرىندىشىمىز ھەممە ئىشتىن خالىي بولىدۇ. بۆرەكنى ئايرىم، نېمىنى ئايرىم، ئۇ بۇ ئىشلار ئۇ ئايرىم مەسىلىلەر. ئۇنىڭ ئۈچۈن ئاشۇ 200 مىڭ تىلى پۇل يىغىلسىلا بولىدۇ. بۇنى بىز ئۆزىمىز تەشكىلات باشلىقلىرى بىلەن دېيىشىپ، چوڭلار بىلەن دېيىشىپ بىر يەرگە كەلدى. ئەلەيكۇم سالام ۋە رەھمەتۇللا. ئاللاھنىڭ قولىدا ئىشلار. بىز ئاللاھنى تەسىرلەندۈرۈشىمىز كېرەك. ئاللاھ بىزدىن تەسىرلىنىپ قالسا، ئىنشائاللا، يەنى ئاللاھنىڭ سىنىقىدىن ئۆتەلىسەك، ئاللاھ بىزگە تۈركىستانىمىزنى قايتۇرۇپ بەرسە، بىز بۇ يەردە يىغلاپ يۈرمەيمىز، قاقشاپ يۈرمەيمىز. ھەممىمىز دۇنيا ۋە ئاخىرەتتە بەختلىك ياشايدىغانغا بىر يول ئاچالايمىز، ئەزىز قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن قانداق قېرىنداشلار بولسا، مېنىڭكى ما ئېكراندىكى ۋاتسابىمغا يازسا بولىدۇ، دەردىنى ئېيتسا بولىدۇ. مەن سىلەرگە بىر نەرسىنى ئاڭلاتماقچى ئىدىم ھازىر. مەن شۇنى بىر ئىزدەي. مەن شۇنى ئىزدەي. ئۇنىڭدىن كېيىن، ئۇنى ئاڭلىتىپ بولغاندىن كېيىن مەن نەق مەيداننى ئاياغلاشتۇرىمەن، ئەزىز قېرىنداشلار. ئەگەر نەق مەيداندىن ئىنتېرنېتنى ئېچىپ، ئالدىمىزغا ۋەتەندىكى ئاشۇ بالىلىرىمىز، ئاشۇ ئاچىلىرىمىز، سىڭىللىرىمىز قىيىنچىلىق تارتىپ، ئۆرە-كۆك، بۇ قاش-قاپاقلىرى يېرىپ، ئاينىدا كۆرگەندە بۇ يۈرەك چىدىمايدۇ، يىغلاپ كېتىمىز. بۇ قانداق يىغلىمايدۇ دەيمەن-دە، مەن ئۇستاز، بۇ مۇسۇلمان، بۇ ئۇيغۇر نېمە يىغلىمايدۇ دەيمەن-دە. نېمە قىلىدۇ بۇلار بۇ پۇلنى تېپىپ، نېمە قىلىدۇ دەيمەن-دە. قايلىسىڭىز، ئاددىي مەسىلە قۇمۇدا ھەر ماشىنا. 10 مىڭلىق ماشىنا مىنگەن يەرگە 3 مىڭلىقىنى مىن، 7 مىڭىنى بەر. قالغىنى ماساللىق بەرسۇن، يۈرەك لەختە-لەختە بولاپ كەتتىم. كېچە-كۈندۈز يىغا. كۆرسەملا يۈرىكىم يىغلايدۇ، يۈرىكىم يىغلايدۇ. قالغىنىنى ئاللا ئۆزى ئاسانلىقنى بېرەر، لېكىن بىزگە چوڭ ئىمتىھان، چوڭ پىرسەنت. خۇدا خالىسا مۇشۇ ئىمتىھاندىن ئاللاغا ياققۇدەك ئۆتسەك، ياخشى كۈن كۆرىمىز. بۇنىڭدىن ئۆتمىسەك شۇ مەغلۇپ بولىمىز. مۇشۇ بېرەلمىگەن يولداشلار. ئەمما بېرىۋالسا سىناقتىن ئۆتكەن يېرى شۇ. سىزگىمۇ جىق دەردىمنى تۆكۈپ. ئەزىز قېرىنداشلار، بۇ ئاكىمىز ماڭا خېلى ئۇزۇن گەپ قىلدى. مەن ھەممە گېپىنى ئاڭلىدىم. جاۋابىنىمۇ بەردىم. بۇ قېرىندىشىمىز مۇشۇ ئابدۇخەلىلنىڭكى ئىشى توغرىسىدا بىراز نېمە قىپتۇ، بىر قانچە ئۆزىنىڭكى قېرىنداشلىرىغا دەپتۇ، بەزىلەر قارشاپتۇ، بەزىلەر قارشالماپتۇ. ھەر خىل گەپلەرنى قىلغانلارمۇ بوپتۇ، رىيا بولۇپ قالىدۇ دېگەنلەرمۇ بوپتۇ. ئەزىز قېرىنداشلار، مۇشۇ مۇناسىۋەت بىلەن مەن بىر نەرسىنى دەپ قوياي. ئۆتكەندە بىر قېرىندىشىمىز بىر قانچە يۈز سامسا يېقىپ، ئابدۇخەلىلغا ئاتاپ ساتماقچى بولدى. ساتقان پۇلنىڭ ھەممىنى ئابدۇخەلىلغا بەرمەكچى بولدى. ئۇنىڭدىن كېيىنلا بۇ ئىش رىيا بولۇپ قالىدىكەن دېگەن گەپ چىقتى. ئەزىز قېرىنداشلار، رىيا بولىدىغان، بولمايدىغىنىنى ئۆلىما بەلگىلەيدۇ، ئىسلام بەلگىلەيدۇ، دىن، قۇرئان كەرىم، ھەدىس بەلگىلەيدۇ. سىلەر بەلگىلىيەلمەيسىلەر، مەن بەلگىلىيەلمەيمەن. بىر ئادەم بىر سامسىنى سېتىپ، ئۇنىڭ پۇلىنى ئابدۇخېلىلغا بەرسە رىيا بولامدۇ؟ بىر ئادەم توپ توپلىدا، قېرىنداشلار، بۇنىڭغا پۇل يىغايلى دەپ، مەن پالانى مانچە پۇل بەردىم، ئانچە پۇل بەردىم دېسە رىيا بولامدۇ؟ ئۇنىڭدىن كېيىن مانا مۇشۇنداق ئاممىۋى سورۇنلاردا مەن 100 كوي، 100 سوم ياردەم قىلاي، مەن 50 ياۋرو ياردەم قىلاي، مەن 40 دوللار ياردەم قىلاي دېسە رىيا بولامدۇ؟ بۇنىڭ رىيا بولىدىغان، بولمايدىغىنىنى دىن ئوقۇغان ئادەملەر بىلىدۇ. ئۆلىمالار بىلىدۇ. بۇنىڭ مەنىسىنى بىز بىلىمىز، ئەزىز قېرىنداشلار. ئۆزۈڭلار بىلەن ئۆزۈڭلار ئويلىنىپلا ئولتۇرۇپلا، يا ما ئىش رىيا بولىدىكەن، ما ئىش رىيا بولمايدىكەن دېگەن گەپ ماۋۇ خاتا گەپ. ھەرگىز پەتىۋانى ئۆزۈڭلار پىشماڭلار. ئىسلامدا جەھرىي ئىبادەتلەر بار، بۇ جەھرىي ئىبادەتلەر رىيا بولمايدۇ. ئىسلامدىكى جەھرىي ئىبادەتلەر رىيا بولمايدۇ. مەسىلەن، بىر ئادەم ناماز ئوقۇسا، ئۇ رىيا بولمايدۇ، ئەزىز قېرىنداش. مەسچىتتە قانچىلىك ناماز ئوقۇسا، ئۇ رىيا بولمايدۇ. ئۇنىڭ قەلبى ئاللاھقا باغلانغان. بىر ئادەمنىڭ روزا تۇتقىنى رىيا بولمايدۇ، ھەج قىلغىنى رىيا بولمايدۇ. ھەج قىلىشمۇ نەچچە مىڭ ئادەم پۈتۈن دۇنياغا كۆرسىتىپ ھەج قىلىدۇ ھازىر. بىر ئادەم تېلېۋىزورغا چىقىپ سۆزلىگىنى رىيا بولمايدۇ، دەۋەت قىلغىنى. مەن ما ئادەمگە مانچىلىك ياردەم قىلىمەن دېگىنى رىيا بولمايدۇ. بۇ رىيا. ئەسسالامۇئەلەيكۇم سىڭلىم. ۋەئەلەيكۇم ئەسسالام. مەن ھۈسەيىن تەجەللى ئۇكام، نەق مەيداندىن ئۇرۇۋاتىمەن. سىزگە ئاللا رازى بولسۇن، ئاباي ھەممەيلەننى يىغلاتتىڭىز. ئاللا رازى بولسۇن. سىز، شۇڭا قېرىنداشلىرىمىز يامان جىق تەلەپ قىلىپ، ئاشۇ سىڭلىمىزنىڭ ئاۋازىنى بىر ئاڭلايلى دېگەندىكىن، مەن نەق مەيداندىنلا سىزگە بىۋاسىتە تېلېفون قىلدىم. بىر، يەنى بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئالدىدا شۇنداق بىر جاسارەت بىلەن، شۇنداق بىر ھېسسىيات، شۇنداق بىر باتۇرلۇق بىلەن سۆزلىدىڭىز. بىر گېپىڭىزدىن بەك، مەن بەك تەسىرلەندىم، مەنمۇ يىغلاپ كەتتىم. يەنى، ئاشۇ ئەگەر سىلەر بۇ مەيداندا چىقمىساڭلار، مەيداننى بوشىتىڭلار، بىز چىقىمىز دېدىڭىز. مۇشۇ ئەركەكلەرنىڭكى ھازىر قىلىۋاتقان، مۇشۇ ئاكىلىرىمىزنىڭ، مۇشۇ ئەركەكلەرنىڭكى قىلىۋاتقان ئىنقىلابى، مۇجادىلىسى يېتەرلىك بولاتامدۇ؟ مۇشۇلارغا بىر ئىككى ئېغىز گەپ قىلىپ بېرىڭ، ئەگەر مۇسائىت بولسىڭىز. ھازىر نەق مەيداندىن ئاڭلاۋاتىدۇ گېپىڭىزنى ھەممەيلەن. مۇشۇلارغا بىر سۆزىڭىزنى بىر گەپ قىلىپ بەرسىڭىز بوپتىكەن. پۇرسەت بارمۇ بۇنىڭغا سىزگە؟ The Bluetooth device is ready to pair. خوش. ھازىر گەپنى باشلاي ئەمىسە. بولدى، بولدى. نەق مەيداندا گېپىمنى ئاڭلاۋاتقان مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، مەيلى كىچىك بولسۇن، مەيلى چوڭ بولسۇن، نەچچە ۋاقىتنىڭ يانقى بېشىمىزغا كەلگەن زۇلۇم، نەچچە ۋاقىتنىڭ يانقى بېشىمىزغا كەلگەن بۇ ئازاب، ئوقۇبەت بىزلەرنىڭ يۈرىكىمىزنى مۇزلەتتى، بىزلەرنىڭ ھال-ئەھۋالىمىزنى قويمىدى. ئەمما كۆزدىن نۇرغۇن ياش ئاقتى، ئۆزىمىزنى تۈگەشتۈرۈۋەتتۇق. لېكىن شۇنى دەپ قويۇشىمىز كېرەككى، شەخسەن مەن شۇنى ئەسكەرتىمەنكى، بىز ئەزەلدىن بۇ ئەگمىگەن مىللەتنىڭ ئەۋلادلىرى، نەسىللىرى. بۈگۈن ئىستانبۇلنىڭ كوچىلىرىدا، ئىستانبۇلنىڭ يوللىرىدا، تۈركىيەدە نۇرغۇن يارىماس ئەركەكلەرنى كۆرگەنلىكىم ئۈچۈن بۈگۈن نىدا قىلىۋاتىمەن. نېمە ئۈچۈن يارىماس دەيمەن، ئاكا؟ خوش. نېمە ئۈچۈن بۇ گەپلەرنى مەن دەيمەن؟ ئەمەلىيەتتە بىز قىزلارنىڭ ئۇ يەرگە چىقىپ، ئۇ گەپلەرنى سۆزلەشكە بىزگە ئورۇن بولماسلىقى كېرەك ئىدى. لېكىن بىز نېمە ئۈچۈن بۈگۈن شۇ يەرگە چىقىپ، شۇ قەلبىمىزگە ئازاب، ئاھانەتلەرنى بىز ئوتتۇرىغا قويدۇق؟ ئەسلىدە بۇ ئەركەكلەر ۋەتەن، بۇ ئائىلىلىرىمىزنىڭ، ئىپپەتلىرىنىڭ يوقىلىشى سەۋەبىدىن نېمە ئۈچۈن بىز قىزلار سەپنىڭ ئالدىدا، يەنە بىز قىزلار نامايىشلارنىڭ ئالدىدا، يەنە نېمە ئۈچۈن بىزنىڭ ئاۋازىمىز ئاللاھۇ ئەكبەر دېسەكمۇ ياكى ۋەتەن ئازادلىقى ئۈچۈن نېمە دېسەك، بىزنىڭ ئاۋازىمىز چىقىدۇ؟ ما ئويلىنىپ بېقىشقا تېگىشلىك بىر مەسىلە. بۈگۈن ئىستانبۇلنىڭ كوچىلىرىدا دوقمۇش-دوقمۇشلاردا بىكار-بىكار يۈرۈپ كەتكەن ئوغلانلارنى كۆرىمىز، ئەركەكلەرنى كۆرىمىز. ئەجەبا بۇ يۈرەك چىدامدىمۇ بۇلار؟ بۇ قان، بۇ ئازاب، بۇ نالىلەرنىڭ ھەممىسى بىز ما چەت ئەلدە سىناق ئاستىدا بولغىنى ما بىز ۋە چەت ئەلدىكىلەر. لېكىن سىناقنىڭ نېمىلىكىنى تونۇيالمايۋاتىمىز، خالاس. بۈگۈن كۆرۈۋاتىمىز، ھەممىسى ھەر تۈرلۈك باھانە سەۋەبلەر بىلەن، مەيلى ۋەتەن يولىغا بولسۇن، مەيلى دىنغا بولسۇن، مەيلى بۇ ھەقىقەت كۈرەش بولسۇن، ئۆزىنىڭ نەپسىنى، غايە ھەۋىسىنى ئارىلاشتۇرۇپ، ھەر تۈرلۈك سىڭلىم. ئۆيدە يېتىشقا، ئۆيدە ئىستىلىۋاتقاندا چىقماسقا باھانە ئىزدەۋاتىدۇ. سىڭلىم. ئاشۇنداق باھانە ئىزدەۋاتقان مەن بۈگۈن سىلەرگە يازىپ بار. سىڭلىم، ئاللا رازى بولسۇن. مەن سىزگە مۇشۇنى، ئاۋازىڭىز سەل ئۈزۈلۈپ چىقىۋالدى. ئاۋازىڭىز سەل ئۈزۈلۈپ چىقىۋالدى. مەن سىزنى مۇشۇنى ئۆچۈرۈۋېتىپ قايتىلا ئۇرىمەن، ئوڭشىلىدۇ ھازىر جۇمۇ. مەن ھازىر يەنە قايتا ئۇرىمەن سىزگە. مۇشۇ كەلگەن تېلېفوننى ئالسىڭىز بولىدۇ. بولدى، سىڭلىم، سىز سۆزىڭىزنى داۋام قىلىڭ. مانىڭدا بىراز ياخشى چىقىشى مۇمكىن ئاۋازىڭىز. تور بار يەرگە يېقىنراق كېلىپ سۆزلىسىڭىز. رەھمەت. داۋام قىلىڭ، قېرىندىشىم. ئاۋازىڭىز بار، سۆزلەۋېرىڭ. دېگىنىمدەك، شۇڭا بۇ دەۋا مەلۇم بىر شەخسنىڭ ئەمەس. بۈگۈن بىز خەلقلەر ئويغىنىپ كەتسەك، بۈگۈن بىز ئوقۇغۇچىلار، خاسسەتەن مەن چوڭلارغا گەپ قىلمايمەن. چوڭلار بىلەن مېنىڭ ئىشىم يوق. چۈنكى چوڭلار ئۆزىنىڭ قولىدىن كېلىدىغىنىنى قىلدى. بۇلار يا بىزنىڭ ئارىلىشىش دائىرىمىزدىكى كىچىكلەرنىڭ سۆز قوشىدىغان دائىرىسىدىكى بىر ئىش ئەمەس. ئەمما مەن ياشلارغا خىتاب قىلىمەن. بۈگۈن ئەتراپىمىز شۇ ۋەتەندىكى ھەر تۈرلۈك ئاڭلىيالمىغانلىقى ئۈچۈن قاۋاق-قاۋاق بېرىۋاتقان، شۇ ۋەتەندىكى زۇلۇملارنى ئاڭلىيالمىدىم، مەن بەرداشلىق بېرەلمىدىم دەپ كوچا-كوچىلاردا ناخشا ئاڭلاۋاتقان، گىتار چېلىۋاتقانلارنى. بۇ بىزنىڭ قىلىدىغان ئىشىمىز ئەمەس بۇ. بىز كېچە-كېچىلەر رۇكۇ قىياملاردا تۇرالىساق، كۈندۈزلىرى ھىممەت ھەرىكەت قىلالىساق، ۋەتەن بىزنىڭكى ئەسلى. لېكىن بىزنىڭ ياشلىرىمىز مەيلى ئوقۇشنى باھانە قىلىۋاتقانلا بولسۇن، مەيلى ئۇنىۋېرسىتېتنى باھانە قىلىۋاتقانلا بولسۇن، مەيلى ھەتتا ئىشلەشنى، خىزمەتنى، ئائىلە تۇرمۇشىنى باھانە قىلىۋاتقان ھەر بىر 21-ئەسىرنىڭ ياشلىرى، مىللەتنىڭ ياشلىرى ئورنىدىن تۇرۇپ، ئاتا-ئانىسى ئۈچۈن، ئەڭ مۇھىم رەببى ئۈچۈن، رەببىنىڭ ئالدىدا يۈزىنى ئاقلاش ئۈچۈن بىر ئىش قىلمىسا، بۇ مىللەت تۈگىشىدۇ. بۇ مىللەت تۈگىشى ئەمەس. شۇڭا قېرىنداشلار، قۇرداشلار، چوڭلارغا گەپ قىلمايمىز، چوڭلارغا گەپ قىلىش بىزنىڭ ھەددىمىزگە چۈشىدىغان ئىش ئەمەس. بىز ياشلار، ئوقۇغۇچىلار ھەرىكىتىنى قوزغىيالىسا، بىز ئۇنىۋېرسىتېتتا تۇرغانلار ئورنىمىزدىن قوزغىلىپ كەتسەك، ھەر بىرىمىز پارتىدىشىمىزنى، ھەر بىرىمىز ياتاقدىشىمىزنى قوزغاپ، ما ۋەتەنگە ئەكىرەلەيدىغان، ما ۋەتەننىڭ داۋاغا ئەكىرەلەيدىغان ئىشىمىز بولسا، بىز ھەقىقەتەن ھەقىقىي ۋەتەننىڭ ئەۋلادى بولۇشقا لايىق بولىمىز. شەرقىي تۈركىستان دېگەن ئىسىمنى، شەرقىي تۈركىستاننىڭ مەن بىر ئەۋلادى دېگەن ئىسىمنى شۇ ۋاقىتتا بىلسەك، ئۇ ۋاقىتتا بىزگە لايىق. ھەر تۈرلۈك بىر باھانە بولسا، بىزگە باھانىخور ئەزىمەتلەر لازىم ئەمەس، بىزگە باھانىخور ئىنژېنېرلار لازىم ئەمەس. ئەڭ مۇھىمى گەپنىڭ سۈپىتى، بىزگە قىمارۋاز، ھاراقكەش، چېكىدىغان، ئىچىدىغان، ئۆزىنىڭ نومۇسىنى ئۇنتۇپ كەتكەن ھېچقانداق بىر پىداكار ئوغلان لازىم ئەمەس، قىز بالىمۇ لازىم ئەمەس. بىزگە رەببىدىن قورقىدىغان، بوقراخان ئاتىدىن مىراس ئالغان دىنىنى مۇھاپىزەت قىلىدىغان، ئىسلام دىنىدا ياشىيالايدىغان ۋە مىللەتنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ھەقىقىي ئەخلاقىنى مۇھاپىزەت قىلغان ھالەتتە قىلمايدىغان ئانىلار، قىزلار. بۇ جەھەتتە ھېچقانداق ئىنژېنېر بولۇپ كەتسۇن، دوختۇر بولۇپ كەتسۇن، بۇلار بىزگە لازىم ئەمەس. ئاللا رازى بولسۇن، مەن ئۇكام. مۇشۇ يەردە توختاي، ئاكا، ھاياجانلىنىپ قانداق دېيىشىمنى بىلەلمىدىم. ئاللا رازى بولسۇن. مەن سىزگە مەن تۇيۇقسىزلا تېلېفون قىلغانلىقىم ئۈچۈن بۇنداق نېمە بولىدۇ، ئەمما بەك ياخشى گەپ قىلىپ بەردىڭىز. ئاللا خالىسا، مانا ئالدىمىزدىكى كۈنلەردە مۇشۇ بىزنىڭكى قىز ئاياللىرىمىز بىلەن قىلىدىغان بىر سۆھبىتىمىز بار. شۇ ۋاقتىدا يەنە سىزنىڭكى سۆزىڭىزنى ئالىمەن مەن، ئىنشائاللا. ئالاقىلىشىپ. بولامدۇ؟ ئاللا رازى بولسۇن سىزدىن. ئاۋازىمنى ئاڭلىدىڭىزمۇ؟ ماقۇل، ئىنشائاللا. ئىنشائاللا. رەھمەت سىزگە، ئاللا رازى بولسۇن. ئامىن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. ھەئە، ئامىن. سىزدىنمۇ ھەم ئاللا رازى بولسۇن. ئامىن. بولىدۇ، ئاللاغا ئامانەت ئەمىسە، ئۇكام. رەھمەت. ماقۇل ئەمىسە، ئاللاغا ئامانەت. ئەزىز قېرىنداشلار، بىزنىڭكى ئاباي نەق مەيداندا شېئىر ئوقۇپ ۋە پۈتۈن شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلارنى يىغلاتقان، ئۇلارنى تەسىرلەندۈرگەن سىڭلىمىزنىڭكى ئاۋازىنىمۇ ئاڭلىغان بولدۇق. ھە. مەن ئەسلى جىقراق سۆزلىتەي دەپ ئويلىغانتىم، ئەمما بۇ سىڭلىمىزنىڭكى جاسارەتلىك قەلبىنى، ئىچىدىن ئۇرغۇپ چىقىۋاتقان ئىمانلىق سۆزلىرىنى يەنە ئايرىم بىر سەھنىدە باشقا جامائەت قېرىنداشلىرىمىز بىلەن بىرلىكتە يەنە ئاڭلىتىشنى ئويلىدىم. ئۇنىڭ ئۈچۈن سۆزنى مەنمۇ جىق ئۇزۇن تۇتۇپ تۇرۇۋالمىدىم. ئاللا رازى بولسۇن بۇ سىڭلىمىزدىن، سۈبىنۇر سىڭلىمىز. باشقىلار ھەر ھالدا چاقىرتىپ ئەكەپتۇ قېرىنداشلىرىمىزدىن، تېلېفون قىلدۇق، قېشىمىزغا ئەكەلدى بىر قېرىندىشىمىز دەپتۇ. ئاللا رازى بولسۇن. ئابدۇخېلىق قېرىندىشىمىز توغرىلىقمۇ يېزىپتۇ. قېرىنداشلار، ئاللا رازى بولسۇن ھەممەيلەندىن. مەن مۇشۇ يەردە يايىننى، تاراتقۇنى ئاياغلاشتۇرىمەن سۆھبىتىمىزنى. ئاللا خالىسا ئالدىمىزدىكى ۋاقىتلاردا يەنە سۆھبەت قىلىش ئىمكانىيىتىمىز بولسا، داۋاملىق سىلەرنى ھەر زامان خەۋەردار قىلىپ تۇرىمىز. ئابدۇخېلىق قېرىندىشىمىزغا ۋە تايلاندتىكى قېرىندىشىمىزغا ئىقتىسادىي جەھەتتىن ياردەم بېرىشنى خالىغانلار ئالاقىلاشساڭلار بولىدۇ ۋە مۇشۇ فېيسبۇكلاردا تارىلىۋاتقان ھېسابات نومۇرلىرىغا سەپ بەرسەڭلار بولىدۇ. ئابدۇخېلىلنىڭ ئۆزىگە سەپ بەرسەڭلار بولىدۇ. تايلاندتىكى قېرىنداشلار مەسىلىسىدە مەن بىلەن ئالاقىلاشساڭلار، بىۋاسىتە ئۇلارنىڭكى ھېساباتىنى دەپ بېرىش ئارقىلىق، يەنى بىزگىمۇ كەلمەيدۇ نېمەڭلار، يەنى ئۇدۇللام ئاشۇ يەردىن بولىدۇ. چۈنكى بىزگە كېلىپ، ئۇنىڭدىن كېيىن بىز ئۇلارغا سەپ بەرسەك، تېخىمۇ كۆپ چىقىمدار بولۇپ كېتىمىز. ئۇدۇللام ئاشۇلارغا سەپ بېرىدىغان بىر يول بار، شۇنى سىلەرگە دەپ بېرىمىز، ئەگەر ياردىمىڭلار بولۇپ قالسا، شۇنداق بولىدۇ. ئاللاغا ئامانەت. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.